من تفقر سبيل بزقبر محرتين قرطان مسخا معرم حوم زغنا منفس قدسن لمن كل ساعة نزل علم امين تندي بوش مزمر 5 حراي أبونا أبيك أشي أفوركي مزمور 51 نين الساعة مزمور عم بقولنا ميت اللهم أبونا سمعن انت اللهم ميتكم زلهم حراي وأملاخ كم تعبي محرت كم حارنا كم بزحر حراها بسنا دمسس كابا بسنا تبيك حسبنا كاب حاتياتنا وننصحنا أنا بساي سلاس فلتو حاتياتي كل جزء أكيد ما يون عها نبين خاطر يبدلكو أكيد مخاون كجبركو بقالات كابون عفتكون تفرد كون كتملخ إنه بأكيد تتناسكو إنه يبقى حاتيات ولدت إني نسخاقنا زغارد كاين الصور طباب كان سلازغلص كالين حق فتها بسم ذات نسكن ما نصح تحسبن ما خبرت تعلو بعتن حزوس تسمعن مو اتندر قمت عصمتي حغوسان نغص كخب حاتياتي كولون زل ابسايون دمسسو واملاح ترلبي فطر لي قنع منفس كاوشتي حد كاقل مغص كاي تدربين قدوس منفس كاوناي تغدفن حغوس مدحنكا هبني بزمرحن منفسون دغفني شعو من قدخا نبدلني هاتكم هروم يتمحت أنك أنا بخاخم اللسيم وأملاخ مدحاني كاب عداد من ناقفني لساني ونبصركها تحقوسيا وقويتاي عافي مسقانا خاخنا قرسي كنا فري كفت مسواتي بها يبلكانيو مسواتي محرار وناي تبهقانيها اتبهقو انت تخون قنا مقرب والكانيري مسواتي زياوي هير تحط منفسيو أملاخ نتحوتن لوهن لبي أينعقني وقويتان نسيون بحاقوس كاسنا يقبر الله مكابة يروسالم من الأشعب مسوعة الصدقي بزحر المسوعة قرمان بحك بلكايو أما سوي إخاونا راح أقرب الكايو هالليلويا امين هالليلويا ذا سعزي من بارسكا قويتا يسكر سوسا مقابرن مفصم تاسم ساعات معلتن يعني كمون دقاس أمثال مسل زغنت كم ودعتها جزء المسبت قصر قدم نفس وكف صلاة ساعات نايزوتر يغسل نايزوتر صلوات جزء دقاس نكرساس نقسين أملاخين مسكان أقرب له حتياتي نكحد قال لك عقل منه أبي دكتور عدلو هو مزمور مبل 230 أبوي مريجيتا مبل 230 حدن أبا حاغوس مبل 230 كريتن أمانيل 233 تيتي كالحاساس ملاش 234 عنديت 237 تلحاس ولدو 238 ماما صقردا 240 حدن صقابو 240 كلتن أبقشي أفوركي 240 شدشتن أبا حاغوس 240 شوعتن أمانيل 240 شمونتن عنديت وانجيل لوكاس أبوشي نعم بوشي أفوركي وانجيل لوكاس وانجيل لوكاس نعم أبيك أشي أفوركي أجيغم بابا وقت لابنا إنه دما بيروساليم سمعون زبها لسبعي نبري إذا سبعي زي صادقنا أملاخ زفرح مزلنا إسرائيل تصبى نبري منفس قدوس دما نبرو نتقوى بأكزيابير كي رأيو موت كي مزير دما بمنفس قدوس تقلي يصلو نبري
بمنفس كأنا بيت المقدس مسألة نتي يسوس هتان ولدو خم لما تحقق قبل له مساءته ونصد ما أبيد حقفه نعم له ونمسكن أمه وقويتاي نتين مبرها إذا برهان هزبها إسرائيل ون كبرت من تخون أكن مخلو هزبي زد لها يوم دحن كعين تيكا برهياس حجي خم تزربها نبارخا تفانو بسلام تفانو يقابل سجانا እግዚአብሔር አምላክ ይሁን አሜን ወክርስቶስ አምላክና ምሴራ በሆን መንፈስ ቅዱስን ለምን ኩሉ ሰዓት እንሰግደልካለን አሜን አሜን ክፍልታት ጸሎት አብ ሐጎስ ክፍልታት ጸሎት እነሆ ኣብ ቅድሚት ቁኑዕ ፈራዲ ክቆም ተዳልየለኹ እቲ ኣብ ምግጋይ ዝሓለፈ ዕድመይ ንኹነኔን ንፍርድን ብቁዕ ስለ ዝኾነ ببزح حتياتي رعدون انقطقطن ኣለኹ ግን ከነፍሰ ገና ኣብ መሬት ትነብሪኻ ባህለኽስ ተነስሒ ምክንያቱ መሬት ኣብ መቃብር ኣይውድሶን እዩ ኣብ ሞት ከዓ ዝዝክሮ የልቦን ኣብ ገሃነም እውን ዘመስግኖ የልቦን እሞ ካብ ድቃስትኪ ተንሲእኪ ናብ መድሓንኪ ብንስሓ ኦ ኣምላኸ መሓረንን ኣድሕነንን እናበልኪ ተማህፀኒ ስብሐት ለአብ ወወልድ ወመንፈስ ቅዱስ አሜን موال سب زي ودا أماني يوحنس موال سب زي ودا زي عالم زي خان زي العالم زنابر أنت زخون سي نفسي نتصور زخونة مغنيات محل وكنيري جنك تتصيف زخونة تجوارات كن يتحمق لكي كان بكلمتي حق أن يعمل على أبعرات حاتيات تساتك في أبتي شللتين كدعن سلاخي كلاخي أنت تبيو ملسي أو كريستوس أملاخي بتي أزيو زفرح فردغاء سنبد نتي زي العالم وفردغان بركاخ بتي ملكتاوي نتصبع برهانكا انكتكت الله أنا حسوم دنو سبعراتي لكي سيزالله أبيوتيون زي قدو زخونكو نايتي بال كرات أبنات بموساد أفلبي إنا وقعه أو أملاخي أنا قبنانيا يمو يغرى بلالي قبل الله إذن وزل فني ولا علم آمين آمين ونس تدنقل ترحاس اسم الله الشيء بس ما أقول بس قدس هذا أملاك آمين ونس تدنقل بس ونس تدنقل نبار يا أخي قلت تقلال رديت كذا جهي نتي أبحل ناي كم معبل زجمات الكفر حسابتي كبيرة أيوه نتا حممتي نفسي بخنت النت أزي هلا وتعطفي ولا مو ناب صلوت من قحنا بقص يا مهنياتون صحيح كايت محرد التلمني على تادن يا أخي عدم من شيء وتي نقصي أملاك يقوي يسوع كريستوس تسفى يا أخي تمسكامين برام أو قويتها بزالي تدعم نعمه عنديت أو حدا قويسو أو قوينا عنديت أو قويتها بزالي تزيان عمو بزي حاتيات كن حدر حلونا أو أملاك بوتاتنا نسخبرو خيخا ببركتك أزيو بزوحيو ቅዱስም ካውን ዘል ዓለም ክብሪ ዝመልኦ እዩ አሜን ኦ ጎይታ ከምቲ ኣባኻ ተወኪልና ዘለና ምሕረትካ ከምኡ ትኹነልና ኣንተ ኩለን ንዓኻ ይጽበያ ኣለዋ ንስኻ ከዓ ኣብ እዋኑ መግቢ ትህቦም ኦ ኣምላኽናን መድሓኒናን ኦ ተስፋ ኩላ ወሰናት ምድሪ ስምዓና ኦ ጎይታ ንስኻ ኢኻ ካብዚ ዓለት እዚ ንዘል ዓለም ተድሕነና እንታይ ዕቁባናን አሜን ኦ ጎይታ ብሩኽ ኢኻ እሞ ፍርድኻ መሃረኒ ኦ ጎይታ ብሩኽ ኢኻ እሞ ሓቅነትካ ረዳእኒ ኦ ጎይታ ብሩኽ ኢኻ እሞ ክብርኻ ብርሃለይ ኦ ጎይታ ምሕረትካ ንዘለዓለም ይነብር ኦ ጎይታ ንዓይ ንተግባር ኢድካ ካብ ወለዶ ናብ ወለዶ መዕቆቤ ስለ ዝኾንካ ኣይትንጸገኒ ኦ ጎይታ ንዓኻ በዲለ እየ እሞ መሓረኒ ንነፍሰይ ኣድሕናኒ እናበልኩ እጽልይ ኣለኹ ኦ ጎይታ ኣባኻ ተወኪለ ኣለኹ ኣድሕነኒ ፍቃድካ ክገብር ከዓ ምርሓኒ ንስኻ ኣምላኸይ ፈልፋሊ ህይወት ኢኻ ብብርሃንካ ድማ ኢና ብርሃን ንርኢ ምሕረትካ ካብ ናብቶም ዝፈልጡኻ ክብርኻ ከዓ ናብቶም ቁንዓት ልቢ ትምጻእ ጸጋን በረኸትን ምስጋናን ብሓቂ ናትካ እዩ ኣብ ቅድሚ ዓለም ዝነበርካን ንዘለዓለም እትነብር ዘሎኻን ኣቦን ወልድን መንፈስ ቅዱስን ንዓኻ ምስጋናን ውዳሴን ግርማን ይግባእ ሎምን ኩሉ ሰዓት ንዘለዓለም ዓለም ኣሜን ኦ ልዑል ጎይታ ብኣካ ምእማንን ንስምካ ምዝማርን ሰናይን እዩ እሞ ምሕረትካ ኣብ ፅፅባ ሓቅነትካ ድማ ለይቲ ለይቲ እዘንቱ አሜን ውዳሴ ስሉስ ቅዱስ
ሓረጎይን ሓረጎይን ኣለኸ ኦኬ ትርሓስ ወልዱ አቤት ኣለኹ ውዳሴ ስሉስ ቅዱስ ቅዱስ እግዚአብሔር ቅዱስ ኃያል ቅዱስ ሕያው ዘይመውት ካብ ቅድስት ድንግል ዝተወልደ መሐረና ቅዱስ እግዚአብሔር ቅዱስ ኃያል ቅዱስ ሕያው ዘይመውት ኣብ ዮርዳኖስ የተጠምቀ ኣብ ልዕሊ ዕፀ መስቀል ምእንታና ተሰቕለ መሐረና ቅዱስ እግዚአብሔር ቅዱስ ኃያል ቅዱስ ሕያው ዘይመውት ኣብ ሳልሰይቲ መዓልቲ ካብ ምውታን ዝተንስአ ብምስጋና ብክብሪ ናብ ሰማይ ዝዓረገ ኣብ የማን ኣቦ ዝተቐመጠ ኣብ ሕያዋንን ምውታንን ክፈርድ ከም ብሓድሽ ክመጽእ እዩ ኦ ጎይታ መሐረና ምስጋና ንኣቦን ንወድን መንፈስ ቅዱስን ሎምን ኩሉ ሰዓን ዘለዓለም ዓለም ኣሜን ኦ ስሉስ ቅዱስ መሐረና ኦ ስሉስ ቅዱስ መሐረና ኦ ስሉስ ቅዱስ መሐረና ኦ ጎይታ ሓጢያትና ሕደገልና መድሃኒ ዓለም ሙሉእ መስለኒ መድሃኒ ዓለም ኢልክ ዘለኸ حاراي ماما صقه سمع دلهم لا هو سمعكنا لا وقويتا حاجاتنا حدقلنا وقويتا بدلنا يتسبسبلنا وقويتا أبسانا يقرب لنا وقويتا نحومات زبخ بصحايو أمم أنت قدسهم كايلكا فوسهم وقويتا نتوم زموتو أبوثاتن أديتاتن أحواتن أحاتن كا نفسه معرف وخاب حاتياس نصف زكون كا قويتا محارنا وخاب حاتياس نصف زكون كا قويتا ردعنا لما نناخا تقبلنا كبرن مسقانا بفتصم معرك قدسنا نعخا يقبا أمين هللويا وقويتا محرنا وقويتا محرنا وقويتا بارخنا كمزنا بلنا كان مسكنا كابقات برنا في سماعتنا بربنا سمكا يقدس من قصتات فؤاد كان تاب سماعيكم دماء مدريكم نعلات انجرانا لما هبنا نحن بدلنا بدلنكم زحدقنا لهم بدلنا انسان عندقلنا كابقفاد احنا ننبر فتنا يتأتونا من قصتين حيلين كبرن زلالهم نتكايمه امين أوزيت يا مريم بني قدوس جبريل ملاك سلام لك الله وحلنا غير دنجليخي إسقاهون دنجليخي أدي جابير ثوات ويتا سراوي سلام لك الله نسخك أنسي برختي غي فركر سهم رخيو أملت سجى جابير مساقي وفصت دس بلكي حياتنا سريلنا نفت ودغي يسكر سسمنتنا محرت لمن لنا أمين مسجانا نقدس دنجل مريم يوسف نعم سلام قدس مريم نسمع بول منفس قدوس يا كامل مسجانا نقدس دنجل مريم او قدست ملت تصقا كل غزي دنجل زخونكي ولاديت املاح اد كريستوس سلام لك من تحاتياتنا قحدقلنا نافقر ودخ صلوتنا احرقلنا نحقنيا برهان يسوع كريستوس املاحنا زولتكلنا قدس دنجل سلام لك نحاتياتنا نفسنا حديقون كم حرنا نابويتانا نلمنلنا او قدس دنجل مريم ولاديت املاح نزرسب امنتي امالاديت ناودخي يسوع كريستوس بحدقت حاتياتنا كتصقونا لمنلنا او ناي حق نقص دنجل سلام نبلكي او امانينا املاحنا زولتكلنا كل عزرنا سلام نقربلكي او دنجل بوغيتانا يسوع كريستوس زتأمنت أمالاتي حاتياتنا من انتخ حد قلنا تذكرنا آمين هللويا آمين يا رب ما توي صلوت هايمانوت هي تعال خده هي وتقصلي توي صلوت هايمانوت او عبد حقينا برهان نخبركي او قدست دنجل ولاديت أملاخ مدهنا علم سلز ولد كلنا متيو خان نفسنا سلزد حننا نمسجنكي او غويتانا نغسنا مدهنينا يسوع كريستوس كبرنا عخا يخون نسخنا حواريات مغسوم نسمعتات اخليلهم نصادقان التوم نبيت كريستيان صنعات نحاتات حدقت
بحاده زملكوت سلوس قدس نبسر نسجدلو نخبرون أوجيتا محرنا أوجيتا بارخنا آمين آمين نهاية صلاة أبو ملجيتا كل بزحازة سماين مدرن زرقن زيرقن بزفترة بحد እግዚአብሔር አብ نأمن بحد قويتا بإيسوس كريستوس ዓለም ከይተፈጥረ ምስኡ ህሉ ብዝኾነ ወልደ አብ ወሃድውን نأمن ካብ ብርሃን ዝተረኽበ ብርሃን ካብ ሓቀኛ አምላኽ ዝተረኽበ አምላኽ ዝተወልደ እምበር ፍጡር ዘይኮነ ብመለኮቱ ምስ አብ ማዕረ ዝኾነ ኩሉ ብኡ ዝተፈጥረ ብዘይኮነ ኣብ ዘምድር ዘሎ ይኹን ወይስ ኣብ ሰማይ ዘሎ ምንም ዝተፈጥረ የልዎን ምእንታና ሰብ ምእንቲ ድሕነትና ካብ ሰማያት ዝወረደ بمنفس قدوس كاب قدس دنجل مريم سقى لبسه سب كونه سب كين دما زبان تينا وبيلاطس من دانا تسغله حامم كرام سب قبله موت تقبره او قدسات مصحف خمسة مصحفه اما بس السلام علتي كاموتات تخلي تنسى بخبرين اب سمايات عرقه اب يمان تغمته ما حدش نيوان مكان كفرد بخبر خمسيو لمن قصدون مودا تعمل ويتان وين زغنا كابا زسرس بس كدسون نامن مسابن ولن نسجدلون نمسكنون بنبيات تزاربيو لعلو كله هواريات بزغنا وحنت قدس في كريستيان نامن نحد قال حاجات وحنت تبقى نامن تنسى متانن نزل عالم زمس هيوت تسفى نقبر آمين وقويتا صلتنا سميعها حتياتنا حدقلنا كريا لايسون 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 قدوس ايفون 717 ايفون لكم اتيكم دلهم حراي امان اللي يوحنس راهل طايقن تلا وكان صار على اوكي راهل لا ቅዱስ እግዚአብሔር ጎይታ ሰራዊት ሰማይን ምድርን ብኽብርን ብልግስኻን ሙልአት እየን ኦን ሁሉ ትመልኽ እግዚአብሔር አቦ መሓረና ኦ ጎይታ ሰራዊት አምላኽ ሓይልታት ምሳና ኹን ምክንያቱ ኣብ ግዜ ሽግርናን ጭንቀትናን ብዘይካ ረዳ የብልናን ኦ ኣባና ሕደር ንበደልና ይቕሬታን ምሕረትን ግበረልና እቲ ብድሌትናን ብዘይድሌትናን ዝገበርናዮ እቲ ብፍላጥን ብዘይፍላጥን ዝሰርሕናዮ ስውርን ጉሁድን ዝኾነ ሓጢኣትና ምእንቲ እቲ ኣብ ልዕለና ዝስመ ቅዱስ ስምካ ኢልካ ኦ ጎይታ ይቕረበለልና ኦ ጎይታ ከም ምሕረትካ ደኣ እምበር ከም ተግባርና ኣይኹን كم مهرتك أملاكنا
واكوبك برساني بك ممرتك أملاكنا وكوبك معبوساني بك ممرتك أملاكنا وكوبك معبوساني بقعات كبرنا بمسكانا خمزيلنا خنصلي أب سمايات نبرابونا سمكا يقدس منقستغات مصاف أركام تاب سماي كم دمام دريكون يعلات انجرانا لما هبنا نحنا نزودلنا بدلهم كم تحدقنا لهم بدلنا نبسانا نحدقلنا كم فادحنا نمبيرا فتنا يتتونا منقستن حيلن كبرن زل على أمنات كايمو أمين أوزيت يا مريم بناي قدوس جبريل ملاك سلام لك الله بحلنا خي دنقلي خي بسجاهون دنقلي خي عد جابير سبعات كويتا سراوي سلام لك الله نسغي كاب أنسي برختي خي فركر سوم رخيو أمل تسجى جابير مساغيو أوفيسيتي دس بالكي حتى ناصر يلنا نفتو ودخي يسوس كرسوس أنتنا محرات لمن لنا آمين أبو شافور كنا ينسحات صلاة أوغويتا أبدا معلت زياب كلمة بتكبار يكون بقال بحساب يكون بكل هو ساتنا زحت أنايو نسخار هرون ما فكر سبن سلزخونكا أنت قدس مكايلكا تعارض أننا نحدا قلنا وأملاخ وسلام كن حدر سلاماويت ليتهابنا أبدا نايدك أسقزينا كاب كله جنكتنا تاقبرنا كاب كله خفاءتن كاب كله فتنا تلائن كحلونا خانا السلام ملاخ كلاخلنا بسجان برراهن نتمفكر سب زخون حدا ودغا غويتانا أملاخنا مدحانينا يسوس كريستوس يتبون مسؤون كبري وداسين جرمان زلوكا معرخم زخون وهابي وتمنفس قدسن مسجانا يقبعتا لو من كل ساعة نزل على معلم آمين دحرنا سوكف ساعات صلاة صلاة وقويتا محرنا محرت كونا بزحلنا او امنا سوكف ساعات انجزين اب سماين مدرين بخبرت سجد الكا كرسس ومن املخنا بعلنا ويحت عقسم بزح مرات مسنات ملاخان روح انتم انا قدامي محط ياتنياتات من التمحر نحات بن الساعات مليس به وتكن برمبر موت زي تدلي ما انت تصبيهم زلو تسفح سمايات كرخبو نخلهم نبدحنا تتقدم اقويتا ابزا ساعات زي انا بكل ساعات لما نتقبل هيوتناك أنا على تزازات كان قبر مرحنا نفسنا قدس سجانا حساباتنا أنسه تنيتنا ونسمع رحمنا فوس حياتنا حدا قلنا كان كله خفاء حزن سكيات لبن رأنا هلونا ممكن عقب قدسان ملاك تخلونا نابوهدات أمنات كان من رحمتي نابت زي مرمرن زي والسنة فلتات كان بس حد لنا السجان زي العالم برخيخا أمين المسجانا خمزيلنا خمس وعكا بقعات كبرنا أب سماياتنا برابونا سمكاي قدس من سغات نساء فأركام تاب سماي كم دم أمدري يخوننا على تنجرانا لما هبنا نانز ودولنا بدلهم كم زحدقنا لهم بدلنا أبصنا دقلنا كبفادحنا نمبر فتنا يتأتونا من قسن حيلين كبر نزل عالمنا كإما أمين أوزيت يا مريم بناي قدس جبريل ملا سلام لك له بحلنا خدن قلي خي بسقاخون دنقلي خي ندي جابير صوات قوي تسراوي السلام لك له سخيك أو أنس برختي خي فركر سوم رقم تسقى جابير مساخي وأوفيس الدس والكي حتى أتناخسر يلنا نفتو الدقية سكورسس من تانا بحرت لمن لنا أمين خبركم حزب እግዚአብሔር ክሳብ ዝዓዚ ብድሓነ ሰላም ዓቂቡ ኣብዚ ቅዱስ ቦታ ንቅዱስ ዕላማ ካብ ርሑቕ ከም ቀረባ ኣጋቢኡ ብከምዚ ክንራኸብ ዝፈቐደልና ፈጣሪና ኣምላከ ቅዱሳን ናይ ባህር ምስጋና ይብፅሓዮ ነቶም ኣብ ዘለኹም ኾንኩም ብጥብዓትን ብኣንቃድዎን ነቲ ናይ ቤተ ክርስቲያን ኣገልግሎት ተሳተፍዎ ዘለኹም ቅዱስ ቤተ ክርስቲያን እሴተ ጻድቃን ኣስበ ትሑታን ንኽፈልኩም ትብል ኣገልግሎትና ካብ መጽሓፍ ፍኖተ ብርሃን ቀዳማይ ሕታም ኮይኑ ኣብ ምስጢራተ ቤተ ክርስቲያን ኢና ዘለና ኣብ ዝሓለፈ ንሓሙሽተ ሰሙናት ዝኣክል ንሓሙሽተ ሰሉስ ዝኣክል ብተኸታታሊ ሓውና ዲያቆን ዶክተር ብርሃነ ስዩም በቲ እግዚአብሔር ዝሃቦምን ጥበብን ክእለትን በተገዳስነት بزدنق أقراربا كم زغربلنا الذكر كوينو دقيمة
نحونا دياقون دكتور برهانه قال هوت يسمع لنا يبل ناتي بمقدم غيرو ناتي جزينا بقال እግዚአብሔር كنحلفو قال እግዚአብሔር كنستنتن زي فلدنا خنفلت زي تردانا خنردا زغبر እግዚአብሔር كانا يبحر مسغانا بصحيو كابز قصيلوم مستيرن السحا زقصللنا ابي قش افورقي يوم كاب مدهان عند بيت ክርስቲያን አትላንታ ነቦና ابي قش افورقي መንፈስ ቅዱስ ዝዛረበሉ አንደበት كهبهم نخلهنا نسمع زلناون እግዚአብሔር سمعوا بقبو سمعا اذان سمعوا زعقر لبي زواهل اللبي كم تدينا قدس دنجل مريم نخلو قبل باته وهللو نبرت زبلو زواهل اللبي اب قبر زوع الحلينا كهبنا نا እግዚአብሔር ቅዱስ فقاد يخونلنا مستيرن السحاز بلارسنا كساب نود ابز سومن زمص سومنات قصالي نظر استزي حزوم زمصنا ابي قشي افورقيوم حجي اذا عوده مهرت نبي قشي افورقن نمنفس قدسن يركب الله راي بسم الله بقول له منفس قدوس هادو املاك امين سلام محرتن ጸጋን እግዚአብሔር አምላክና ምስኩል ለኻትኩም ይሁን አብተዘለኹም ከም ያለኹም እግዚአብሔር አምላክና ስለተዘይ ወዳ ምሕረቱን ፍቅሩን ክብርን ምስጋናን አምልኾን ወዳሴን ንዑ ይሁን ከምዚ አበይ ማርጌታ ዝበልዎ ብዛዕባ ምስጢረ ንስሓ ኢና ክንመሃር ኩላትና ኢና ክንመሃር ኣነ እውን ከምህር ዘይኮንኩስ مساخم يغمهر يتزمهر እግዚአብሔር መንፈስ ቅዱስ እግዚአብሔር መንፈስ ቅዱስ ንኩላትና ከምህርና ከምትንሱ ዝደልዮ ክንከውን ከኣ እግዚአብሔር ይحግዘና ራይ ባር ናብቲ ትምህርቲ ክንሐልፍ ኢና ስክሪን ሼር ገብርሞ በሐሳብ ኮይና ሁላትና ንከታተላ هاي يراكم لا هو يرا لبنا هاي مبار تمرتي زلب زعبا مستيرات بتكريستياني سلازي تعالى توهيباتنا زلا زعبا مستيره نسحه انتاي وزبلي حنتي كل غزيه كنرسع زيبلنا اتا مسير كنبل كلنا سنتاي مالتنا خمس خونت كل غزي كنسبللالنا مالتي ات مسير نبلو زلنا ነገር ከምዚ መስነ ሓደ ሰብ ኣመንጎና ትኹን ኢልካ ተዛረቦ ነገር ዘይኮነሲ በትዝረአ አገልግሎት በትዝረአ ተግባር ዘይረአ ጸጋ መንፈስ ቅዱስ ስለ ንቀበለሉ ኢና ምስጢር ንስሓ ኢልና ንጽውዕ ዘለና ማለት እዩ ስለዚ ናይ ለማዓንቲ ካብታ መጽሐፍ ፍኖተ ህይወት እምነት ኦርቶዶክስ ትብል ካብ ገጽ 182 ኢና ክንጅምር ትርጉም ንስሓ ብዝብል ኢና ክንጅምር ኣብዚ ሓለፈ ዲያቆን ከም ዝበልዎ መርጌታ ሓሙሽተ ክፋላት ከምዚ መሃረና ሎም ካብኡ ቀፂለ ኣነ ከም ፍቃድ እግዚአብሔር ከኣዳልየ ኣለኹ ማለት እዩ ስለዚ ታ ንኡሳር ዘላ ትርጉም ንስሓ ያ ትብል ማለት እዩ لا سلام بيلا مثلا سلايد شوي كبركم انا اوكي بتاعتي هلا بتاعت صبوت الجيل لكم ماشي اوكي بتاعت تحت حيس رهيب ابا نساوه اوكي اجي مزياله هو مزياله اوكي عارف
حراي يرى الله هجي هو تفضل اوكي حراي نسحة ناب أملاخ مملاس مالتي حاتيات كاب أملاخ مرحاق مالس لزخونة نسحة مالت دما حاتيات حاديكا بقبر تصدقي ناب أملاخ مملاس مالتي استفلاليو تقصتات بزحات هالو إنه كله كننببو أكداسي كونا بعبيت متحف بإنا سلازلو أسينا نعو تأشيم نكبرونة متحف بعبي كنت أرستي نسحنا بأملاخ مملاس كابتي ودي كايو زنبركا عندنا مملاس نافك زابير بقبر صدقي مالتي أبوسي شدش حدا نسو قدده كتعينا هايو نسو وقعي كزننا دم يمو نعناي نافك زابير نملس بمبال نبي هوسي إزارة مالتي سلازي نتي تقديد كايو زنبركا زابير كتعيك كهولو نتي توقع كايو زنبركا زابير كزننا كهولو مالتي ونسحة نتي بصور لبي كاب حاتياتو ناب أملاخ استمل سسب استوهاب تسفا وإنما استعطوه مزعيب أما زمر 3-4 فقد 10 توشمنته زابير نتوم صبور لبي زلوم كرباهم إيو نتوم كت منفذ زلوم دما يدحنهم يبل لازم بعد نسحة مملاسي وناب زابير نبل كلنا خفت ودي كايو زنبركا مملاسي خنبل كلنا بزي عينة منفس ناب أملاخ مسن ملس مالتي رزاشون تاش معك نأملاخ مدلاي دمان نجس أملاخ مدلاي جز أملاخ ناي مدلاي حدا فنت ناي نفسه كف سبي إتا كل سب أبزياز دليا جز إجزابير تقول لاتنا هرر نبرز الناسي جز إجزابير نخرينا أب جز إجزابير مرأيتي ناي مود عتا ناي سب عرفت زلو مالتي ولا تي امنت مالت كنول كل ناسي نتي زير أخايو سي خمز رأي خايا غيركا إمان اندي سلازي إتامر أيكا إجزابير يا مالتي أبدا نقول داختري كم تحررت بلا ماتي نجز كاتر حرياني إنا نبل كل أبتي حبرة سبنا ونزلوا مالتي سلازي أو كريستيانا وهوت لما تزعبي جز إجزابير مرأي كاو زعبين ودسب عرفتي يقولوا سلازي جز أملاخ نايم اللي حلافنت نايم نفسه كف سبي أبدا راقم 24 شعتن كابو قدان إجزابير أملاخ كانت للخايو بقول لبخان بقول نفس خان أنت اللي خايسي كترهبو إخاء بمبال نبي مسيح يفلنا له بنتصر زخنا مالتي نجزابير أملاخ كانت اللي خايو كتر اللي خلها بخمسين دات تراتركا زخنا نجر زي كونسي بكل بخا بكل نفسها أنت اللي خايو كترهبو إخاء بمبال نبي مسيح نكرنا أبنتات تومنا أملاخ زرخبو أبتصل لنا هنريان خلينا جز أملاخ نزل ليو استوهبه تسفار ما بساتلنا بتمسح بعبي أمنا سوكفنا خلاتنا سلزلاتها مسحف ديناي مالتي نحاتيات مغنان انبر زي من مخناي أبتينا أملاخ كتير ليلو أبتبقى عز جزية مالتي نحاتيات كاب مخنيت مهاب أبحاتيات كتصنع مدلاي كاي ملكت انت بس مزحتنا السبت أبنقاقي له جزية تي جيجانا ناي مقبل أزيو يخبد الناي مالتي ننكسينا مخنياتات كندردرينا ندل مالتي سلازي أبحاتيات نتصنع كابو تلقينا نبجابير أملاخنا كنمت يخبدنا مالتي أبي سياس 31 أتم تتعرت لكي ويلهم يبل إجزابير مخرت مغرو
ግናኸ ኸባይ ኣይኮነን ሓጢያት ኣብዕል ሓጢያት ክትውስኹ ሲ ኪዳን ተተኣታተውለኹም ግናኸ ካብ መንፈሳዊ ኣይኮነን ይብለና ስለዚ ኣብቲ ንሓጢያት ካብ ምኽንያት ምድላይ ማለት ካብ እግዚአብሔር ከም ዘይኮነ ተም ተጻርርት ደቂ ዝገብርዎ ኣብ ሓጢያቶም ዝጸንዑሞ ብዙሕ ምኽሪ መኽሩ ግናት ምኽሪ ካብ እግዚአብሔር ኣይኮነን ስለዚ እቲ ምኽሪ ካብ እግዚአብሔር ስለዘይኮነ ሓጢያት ኣብ ልዕሊ ሓጢያት ክውስኹ ይድርኾ ማለት እዩ ማዕረ ምስ ሓጢያት ኪዳን ይተኣታተው ካብ መንፈስ እግዚአብሔር ምርሓቅ ስለዚ ከምዚ ዓይነት ኣብቲ ምስጢር ንስሓ ወይ ድማ ንስሓ ኣለና ክንብል ከለና ከምዚ ዓይነት ምኽንያታት ክንወፅእ ይግባአና ኣብዚ እቲ ናይ ምስጢር ንስሓ ብሓቂ ክንርድኦን ክንመሃሮን ከለና ማለት እዩ ንሓጢያትካ ዘይምምኽናይ ብዙሓት ሰባት ኣብ መጽሓፍ ቅዱስ ብሓጢያቶም ዘመኽነዩ ኣለዉ ግናኸ ካብቲ ዝወርዶም መቕፃዕቲ ከዓ በቲ ምኽንያት ከድሕኖም ኣይከኣለን ማለት እዩ ንኣብነት ካብኡ ሓደ ኣቦና ኣዳም እዩ እግዚአብሔር ካብዚኣ ብዝበላዕካላ መዓልቲ ሞት ክትመውት ኢኻ ኢልዎ ኣቦና ኣዳም ከምቲ እግዚአብሔር ዝኣዘዞ ትእዛዝ ኮይኑ ኣይተረኽበን ማለት እዩ ኣብ መወዳእታ ብምኽንያት እቲ ሰይጣን ንሄዋን ኣስሒትዋ ካብኡ ኸታ ሰበይቲ ከዓ ንሰብኣይ ሃበቶ እግዚአብሔር ኣምላኽ ድማ ንኣዳም ምስ ሓተቶ ተዛረቦ ኣቦና ኣዳም ዝሃቦ ምኽንያት እንታይ እዩ ኣዳም ከዓ እዛ ምሳ ክትከውን ዝሃብካን ሰበይቲ ካብታ ኦም ሃበትንሞ በላዕኩ በለ ሕጂ እንታይ ዝገብር ዘሎ የመኽንሎ ማለት እዩ ንሳ ብኣንጻሩስ እንታይ ዝብሎ ዘሎ ንሳ እንተዘይትህበኒ ነርካሲ ኣይምተጋገኹን ነይረ እዩ ዝብሎ ዘሎ ስለዚ ብሓጢኣቱ ተኸሳሲ ንእግዚአብሔር ይክገብሮ ዝደሊ ዘሎ ማለት እዩ ብርግፅ ንሕዳ ተረዲእናዮ ምክንያቱ እዛ ምሳይ ክትከውን ዝሃብካን ሰበይቲ ካብታ ኦም ሃበትን እሞ በላዕኩ በለይ ዝብል እግዚአብሔር ግን እንታይ ኢልዎ ነይሩ ካብዚያ ብዘላዕከላ መዓልቲ ሞት ክትመውት ኢኻ ኢልዎ ስለዚ ኣዳም ከዓ ነቲ ሓጢኣቱ ምኽንያት ሂቡ ንእግዚአብሔር ብሓጢኣቱ ተሓታቲ ክገብሮ ከሎ ካብዚ ንርኢ እዚኣ ተዛዓበየት እያ ማለት እዩ ተዛዓበየት መልሳ ሓጢኣት ኣብ ልዕሊ ሓጢኣት እያ ትውስኸልካ ማለት እዩ መጀመርታ ተጋጊስ እንደገና ተመሊስ ከዓ ንእግዚአብሔር ከዓ ናብቲ ናቱ ሓጢኣት ተሓባባሪ ክገብሮ ከሎ ምኽንያት ክህቦ ከሎ ክፉእ ምኽሪ ክመክር ከሎ ኢና ስለዚ እዚ ምኽሪ እዚ ካብ እግዚአብሔር ኣይኮነን ነይሩ ንኣዳም ከዓኒ ካብቲ ሓጢኣቱ ተሓታትነት ከዓ ከም ዝጠሉ ኣይኽእል እዩ ማለት እዩ ስለዚ ኩላትና እንህቦ እንተቐዲመ ዝበልክዎ ዝኾነ ኤክስኪውዝ ብዝገበርካዮ ምኽንያታት ምሃብ ካብቲ ፍርዲ ኣምላኽ ከተምልጠሉ ትኽእል ወላ ሓንቲ መንገዲ የብልካን ማለት እዩ እንታይ ደኣ እታ ዝገበርካያ ክትእመና ክትክእል ኣለካ ማለት እዩ ንሓጢኣት ምሕዳግ درخيت نسح كمتي ناب حاجات نغن ودق حيا لو درختي أكلات رقاحتات نزلوا كودكتنا بنسحة كنتنس درخنا أكلات رقاحتات كله نايقدني إذا درختات زي نحويتنا دحنتنا انتبهيلو بأملاخ استسر علنا أيو زعابي نجر عب كرسنا هوت كلا عدل مهلاوي ኣብ ክርስትና ወዲካ ሓንቲ ግዜ ወዲካ ካብ ሞ በገርካ ተፋል ዝበሃል ነገር የለም ብፍላይ ከዓኒ ኣብቲ ኦርቶዶክሳዊ እምነት ማለት እዩ ኦርቶዶክሳዊ እምነት እንታይ ኢሎም ያምፅዎ the sacramental life ናይ ምስጢር ህይወት ማለት ምስጢራት ንብሎ ዘለና ማለት እዩ ኣብ ምስጢር ዝነብር ኣብ ምስጢራዊ ህይወት ዝነብር ህይወት ማለት እዩ ኦርቶዶክሳዊ ህይወት ማለት እዩ كل جزء سي أبت مستير على أبت مستيرات بيت كريستيان نملا زلنا أبت نسح على كل جزء أبت صلوات على كل جزء أبت سجان دمنا جزء أبير على مالتي تزعبي نجر جزء أبير
سرعنا بهوتنا إذن السحة ماتي كل جزء خلق جزء جزء ناي مرأي زابير عدل ذهبنا ماتي لذي نزوم در خلال زي أتوم تتقيمنا كاب حاجاتنا خلنا السحة تقيلنا أزيو عبي منفساوي عوديو بعد صاروا نزوم در رختي حلفتات زي أتوم كتتقيمنا لهم تعرفنا أب حاجاتنا تنينا نتعرف نابسانان فردنان زخبروا رقاحتاتكم زخونو نستوعل يقبع نابن السحة زدرخنا حلفتات بزحات بقوان تخونو خباهاتهم نزوم السعبو كنت أكسينا قال جابير هذا كابتي ناب جابير زمر حنا نابن السحة زمر حنا من قدتات مالتي هذا قال جابير دما بنبياتنا هوارياتنا ممهرانن كهناتن غواسوتن بيت كريستيان يوهابنا أبكالاي تيموثاوس 4:2 أذانهم أصحيوم دعا بتمنيت رؤسهم ممهران كومبر نتي توعيت مرتي زي عقسلو الزمن كما تصيو شعو أذانهم كاب حقي خملسو ناب صوي صوياتون كملوس يوممو بخلو عقلن بمهرون اتقال كتسبخ بجزيون بزي جزيون كتسمع كتجنح كتقطع كتمعد أكين ما أملاخن أكين مئتين حيوان موتان كفر زلوا كريستوس يسوسن بتي مجلات منغستن أما حسنك الله الذين عنا كريستيان نتم أمنتي قال إجابير بنبياتن بهاورياتن بمهرانن بكهناتن بواسط بيت كريستيان غيرو يو زوهبنا سلازي إذا قال ذيك أبي بيت كريستيان غيرنا إن خنسمع زقبأنا مالتي أبتها بيت كريستيان وصاي بخالب بزخنا عيد من قد خنكيد كم زي قبأنا تا بيت كريستيان قبلكم كلكم حجي نهنت بيت كريستيان ما يكونكم تم نتا بيت كريستيان نتا هي وبيت كريستيان نتا تزارب بيت كريستيان الزارب زلوا لازم الزمن زي زقلتي وإذا توصلنا حواري قدس أولوس نمبرات نحن مالتي بزح جزية بتمنيت جزار أسم مهاران كبوز دليو بعلم مهاران كون زدليو نقال جابير كم دزولهم مستوى وأذانهم دسحيهم نتتوعيت مرتخى زي عقسلو زلوا زمن كله ممهر كون بناي جزار سو تمنيت انت لاعلو ممهر كون زدلي نقال جابير كم تصاوت تقملو ابن السحا زي الله زعبان السحا زارب نامن السحا زي مصخ اب جابير زرحقه بزح سبكا ايزانو خاب حق مليس لزلو زماني ابز غزي زي ندحدارينا حبتي طعيت مرتي خاب سمعلو قالت مرتي خسمع زدلي حنفنس زبللو زمنينا بس احنا زلنا صويت صويات كسمعلو بلايتي حلمو زحدر بغتر مصيو عوده مردايبو راي ري حلم حليم زبللو غزينا بس احنا زلنا سلازي نتم قال እግዚአብሔር زمرو انتي زبلنا زلو بكل عقلن بمرون اتقال كتسبخ يبلنا ስለዚህ لعل كله عقلين تعقس زليو غزيه بمهانو يزارباله بمهرون اتقال كتسبخ بغزيون بزي غزيون كتسمع كتغنح كتكسع كتمعد أكيد ما أملاخن أكيد متن حيوان متان كفر بزلو كريستوس يسوسن بيتي مغلاط منغستن محصنا كالله سلازي بزي حوار قدس باولوس زم حلالفو زلو ملእክትን ቃልን እንድሕዳ ኸይና بحقي اتقال እግዚአብሔር ናብቱ ግቦ ህይወት ክርስትና ከመርሐና ይኽእል ማለት በመልክዕ ቅዱሳት ጽሑፋት ይወሃበና كلاي تيموثاوس 3:16-17 اتني املاخ سب نسناي ግብር ዘበለ ፈጽሞ ተዳሊው ፍጹም من تخونسي منفس قدس نفسه زبل صحفات نتمرتي نتقسات نمقنع نصدق زخون مقدابي تقم ايو ويبلنا بتني املاح سب نسناي ግብር ዘበለ اجي حد خابتي سناي ግብር እንብሎ ንስሐን ገዛ እርሱ خابتي سناي ግብሩ ማለት نعون مدلاو لبنا نفس وشنا نمفتاش أبيناي أنجل ويمناي أبيناي كورنا حيوات كم زلنا مس እግዚአብሔር دينا زلنا ويس أب እግዚአብሔር هنا حنا زلنا خن نفتش ያለን نخل ቅዱሳት ጽሑፋት ማለት كل ጊዜ ቅዱሳት ጽሑፋት ዘንበብ ሰብ كل ጊዜ አርኩ ቃል እግዚአብሔር
كل جي خمس እግዚአብሔር يزارب ማለት እግዚአብሔር ምንዑ ይዛረቦ كل ጊዜ ማለት እናተሰበኸ ይዝነበር መንፈስ አምላክ ዝነፈሰ ዘበለት ሁሉ ማለት እስተውሃበና ቃል እግዚአብሔር ድማ ንልብናይ ትንክፉን ይሮጥዑን ጌጋን ቁኑዕን ጽድቅን ኃጢአትን ክንፈልይ ይረዳና ማለት ዕብራውያን 5:14 ዕጹም ብልዕግና ነቶም ጽቡቁን ክፉእን ምፍላይ በምልማድ ንልብኖኦም ዘላምዱ ብጽሓት እዩ ይብለና ቃል እግዚአብሔር ማለት ኩል ጊዜ ማለት ኩል ጊዜ ኣብቲ ቃል እግዚአብሔር ዘሎ ብኡ ዝላማመድ ማለት ጽቡቁን ክፉእን ንምፍላይ በምልማድ ንልብኖኡ ወይ ድማ ነትናት ሕልና ድሉ ይገብሮ ማለት ካብቲ ኩሉ ክፉእ ዘበለ ጽድቅን ኃጢአትን ፈላልዩ ንኽሪእሉ ዝኽእል ሓደ ካብቲ ዝሕግዞ ቃል እግዚአብሔር እዩ ማለት መንፈስ ቅዱስ ሓደ ካብቲ ዝድርኸና ዝሕግዘና ማለት መንፈስ ቅዱስ ናብ ኩሉ ሓቂ ዝመርሕ ዘስተምህር ሰማሃርካዮ ዘዘክር ዘጸናንዕ መንፈስ እዩ መንፈስ ቅዱስ ናብ ኩሉ ሓቂ ዝመርሕ ዘስተምህር ሰማሃርካዮ ድማ ዘዘክር ዘጸናንዕ መንፈስ እዩ ነህምያ 9:10 ዘስተምህሮም ጽቡቕ መንፈስ ካሃብካዮም መናኻኻ ካብ ሰማይ ካብ ኣፎም ኣየጉደልካን ንጽምዓቶም ድማ ማይ ሃብካዮም ይብለና ማለት እዩ ስለዚህ ኩሉ ጊዜ ወይታውን ደቀ መዛሙርቱ ክኸይድ የመስወሎም ኩሉ ጊዜ እንታይ ይስምዖም ነይሩ ማለት እዩ እቲ ናይ ዝኽትምና መንፈስ ይስምዖም ነይሩ ማለት እዩ ኣነ ወይታ እንድሕዳእ ኸይዱስ እንታይ ክንከውን ኢና ዝብል ኣብ ውሽጦም ስለተሰምዖም ጎይታ ከዓ ዘኽተማትኩምኩም ኣይክሓድገኩም እየ እንዳበለ መንፈስ ቅዱስ ከም ዝሰደሎም እቲ መንፈስ ቅዱስ ከዓ ብዛዕባ ጎይታ ከም ዝምህር እቲ መንፈስ ቅዱስ ከዓ ንኩሉ ነቲ ጎይታ ዘመሃሮም ከም ዘዘክሮም ንስኻ ከም ዘጻንዖም ጎይታናን መድሓኒናን ኢየሱስ ክርስቶስ ደቀ መዛሙርቱ ነጊርዎም ማለት ስለዚ ኣብ ጉዕዞ ክርስትና መንፈስ ቅዱስ ዘይብሉ ሓቂ የለን መንፈስ ቅዱስ ዘይብሉ ሓቀኛ ትምህርቲ የለን መንፈስ ቅዱስ ዘይብሉ ከዓ ነቲ ዝተማሃርካዮ ዘዘክረካን ካብቲ ኣብ ዘለኻዮ ሓዘንን ጭንቀትን ከዓ ዘጻንዓካ የለን ማለት ስለዚ ነህምያ ዘስተምህሮም ድማ ጽቡቕ መንፈስ ካሃብካዮም ብምባል እግዚአብሔር ብዛዕባ እቲ ሕሉፍ ታሪኽ እስራኤላውያን እግዚአብሔር ይዛረቦ ማለት ዘስተምህሮም ጽቡቕ መንፈስ ሃብካዮም መናኻኻ ካብ ኣፎም ኣየጉደልካን ንጽምዓቶም ድማ ማይ ሃብካዮም ይብለና ማለት ስለዚ እዚ መንፈስ ቅዱስ እዚ ምሳና ዘሎ ኩሉ ጊዜ እቲ መና ይህበና ቃል እግዚአብሔር ኩሉ ጊዜ ካብ ኣፍና የጉደሎ ማለት እዩ ኣብዛ ዓለም እዚኣ ከዓ ክንከድ ኮልና ኣይንጸምን ምክንያቱ መንፈስ ቅዱስ ብማይ ተመስሊ ኣሎ ጎይታ ዝጸመ እንተሎ ናባይ ይምጻእ ብምባል ጎይታን መድሓኒናን ኢየሱስ ክርስቶስ ምሂርናይ ማለት እዩ ስለዚ መንፈስ ቅዱስ ከይነጉየን ከይንጻራሩን ክንጥንቀቐሉ ዝግባአና ምክንያት ከዓ ንሱ እዩ ንሱ ምስ እንሓድግ ንዑ ምስ እንሓድጎ ተስፋ ዝበሃል ይብልና ማለት እዩ ዳዊት ኣብ መዝሙር 51 ሓደ ካብቲ ዝጸለየ ጸሎት ሓደ ነገር እንድሕር ደኣሃልዩ ብዛዕባ መንፈስ ቅዱስ ነይሩ ማለት እዩ ምክንያቱ መንፈስ ቅዱስ ዘይብሉ ሰብ ኣዝዩ ሓደገኛ እዩ ኣብ ዓድና ከማ እንታይ ኢና ንብል እንታይ እዚ መንፈስ ዝርሓቆ መንፈስ ዘይብሉ ኢና ንብል ማለት እዩ ስለዚ ዳዊት ድማ ቅዱስ መንፈስ ካኻባይ ኣይተውጻይትሕደገኒ ኢልዎ ምክንያቱ መንፈስ ቅዱስ ዝሓደጎ ሰብ እንታይ ከም ዝኸውን ዳዊት ስለ ዝፈለጥ ይኾም ኢሉ ንእግዚአብሔር ጸሊ ሳኦል መንፈስ ቅዱስ ምስ ሓደጎ እንታይ ያ ውሽጥ ዘጨነቕ መንፈስ ይመጽዎ ማለት ኣዝዩ ጭነቕ ነይሩ ይርበሽ ነይሩ ሳኦል ምክንያቱ እቲ ሓቀኛ መንፈስ ስለ ዝሓደጎ ካልእ መንፈስ ይመጽዎ ካልእ መንፈስ ስለ ዝመጾ ኩሉ ጊዜ ኣብ ጭንቀት ነይሩ ኣብ ሓዘን ነይሩ ዳዊት በገና ካርመሉ ካነ እቲ መንፈስ ከዓ ይወጽእ ነይሩ እቲ መንፈስ ጭንቀት ይወጽእ ነይሩ ስለዚ ዳዊት እዚ ስለዚ ፈልጥ ኣቦና ዳዊት ቅዱስ መንፈስ ካኻብያ ይትሕደገኒ ኢልዎ
ምክንያቱ ናይ መወዳእታ ማለት እዩ ካብ ፈጽም ካብ እግዚአብሔር ርሕቅ ኣለኻ ማለት እዩ መንፈስ ቅዱስ ዳ ዘይብልካ ሓጢያት ንኽትገብር ወላ ሓደ ነገር ዝዓግተካ የለን ምክንያት የለን ዝወቕሰካ ነገር የለን ኣብ ውሽጥኻ ሞይቲ እዩ እቲ መንፈስ ካብኡስ ካባኻ ዝወፅእ እዩ ስለዚ ክነጉህዮ የብልና ነዚ መንፈስ እንድሕር ዳ ኣጉሂናዮ ስፍሩ ስለ ዝሓድግ መንፈስ ቅዱስ እንድሕር ዳ ወፅእ ብኣጻርኻ ካልእ መንፈስ ዝመጽእ ማለት እቲ መንፈስ እቲ ከዓ ዘናሓሰ መንፈስ ኣይኮን ማለት ኩሉ ግዜ ኣብ ስቃይ ዘንብረና ሐዋርያ ቅዱስ ጳውሎስ ኤፌሶን 4:30 ነቲ ንመዓልቲ ምድሓን እተሓተም ኩሉ ናይ ኣምላኽ መንፈስ ቅዱስ ኣይተጉህይዎ ይለና ማለት እዩ ነቲ ንመዓልቲ ምድሓን እተሓተም ኩሉ ናይ ኣምላኽ መንፈስ ኣይተጉህይዎ ስለዚ መንፈስ ቅዱስ ክነጉህዮ ኣይግባአናን ማለት እዩ ንመንፈስ ቅዱስ በግብርኻ ኮነ በቃልካ ምጽራፍ ንስሓ ዘይርከቦ ሓጢያት እዩ እዚ ሓደ ካብቲ ኣብ ታሪኽ ቤተክርስትያን እንሪኦ ኣብ ሳልሳይ ክፍለ ዘመን ኣብ 243 ናቫቶስ ይባሃሉ ወይ ድማ ኣብቲ ግእዝካ በናጥስ ዝብል ዝተባሃለ ቀሲስ ከሽዩ ኣብ ግዜ መከራ እምነቱ ዝሓደ ብዝሙት ዝወደቀ ከምኡውን ብዝተፈላለየ ሓጢያት ዝወደቀ ብንስሓ ክቕበልዎ ኣይግባእን እዩ ምስ በለ ቀርኔሌዎስ ሊቀ ጳጳሳት ናይ ሮማ ዲዮናስዮስ ሊቀ ጳጳሳት ናይ እስክንድርያ በላንዲዮስ ሊቀ ጳጳሳት ናይ አንጾኪያ ግርማኖስ ናይ ኢየሩሳሌም ጉባኤ ኣካየዱ ምስኣቶም ከዓ 8 ኤጲስቆጶሳት 18 ካህናት 40 ቅዱሳት መጻሕፍቲ ዝተማሃሩ ዲያቆናት ኣብቲ ጉባኤ ተሳተፉ ንቀሲስ በናጥስ ከዓ ዳዊት ኣብ ዝሙት ወዲቁ ኣምላኽ ብንስሓ ምሕርዎ ጴጥሮስ ኣምላኽ ክሒዱ ኣምላኽ ብንስሓ ምሕርዎ እዩ ስለዚ ካብ ቤጋኻ ተመለስ ኢሎም መኺሮሞ ስለዚ ተመስኻ ብውግዘት ፈልየሞ ኣብዚ ኣብነት እንታይ ኢና ንርኢ ኣብቲ ኣዚ ቤተክርስትያን ኣብ ስደት ዝነበረሉ ግዜ ኣብቲ ዘመነ ሰማዕታት እውን ክንብል ንኽእል ኣዝዩ ክርስቲያናት ክሳብ ኣብ ትሕቲ መሬት ኣብ ካታኮምብ ኣትዮም ዝሕብኡሉ ዝነበሩ ግዜ ኣዝዩ ከቢድ ዝነበረሉ ግዜ እዩ ነይሩ ብዙሓት ብሰንክቲ ኣብ ልዕሊኦም ዝወርድ ፈተነ ሽግር መግረፍቲ እምነቶም ይክሕዱ ነይሮም ሕጂ ድሕሪ ሰላም مسكونة تابع كريستيان عرفت مصر خبر دي حرس زمان سمعتات مالتي حدا خابتي زي قشزي اب كل 240 شعات عام تمرس قبره غبا انت يلن يرو اتم حدا خابتي تقمل زنبر اب اوراويان شدشه زلو اتم حدا غزي منفساوي هو زعمو تفقر أملاك تعمس أنت ودقس بنسحة كمله سوء يخلون يوم زبل موجودة بمقباريو تم مكرا جزء ودقسي كمله سوء يخلون يوم بمباليتي موجودة نعطوني رو مالتي بتكرسيان كأن على تجاجل لها كم يكونن إلى جوبا أجرا زباوي كم زباوي كل له جوبا ينيرو على ملخاوي كونن إذا درسناهم بيسكوباساتن كانتن 4 زاخلو دياقونات كام قدسات مصحف سفلتو كام مصحف قدس دغيسوم داويد كام نسحه 5 ملسه بيتروس كام نسحه كام كحدتو بنسحه 5 ملسه رتيعم بيتكريستيان تمهرو تمرتي كردو مخيرما جن نسو خملس اي كالن مالتي بوجت كا بيتكريستيان تماس ازي حدا خابتين منفس قدس مصرافي مالتي مهاتو እግዚአብሔር ይቅረዝ ብልብ እንድሕዳና ወተመለስካ ይቅረዝ ይብለሉ መንገዲ ይብሉ እግዚአብሔር ማለት ማህተምን ዑርብንን ናይ ርስትና መንፈስ ቅዱስ በዓል እዩ ኤፌሶን 1:13-14 ንስኻትኩምን ብኡ ቃል ሓቂ ናይ ምድሓንኩም ወንጌል መሰማዕኩም ብኡ ንሳመንኩም ብናይ ተስፋ መንፈስ ቅዱስ ተሓተምኩም ንሱ ንምድሓን ጥሪቱ ንውዳሴ ክብሩ ዕርቡን ርስትና እዩ ማለት እዩ ስለዚ ማህተም ናይ እቲ ናትና ዕርቡን ወይ ድማ ናይ ርስትና ማህተም ባዕሉ መንፈስ ቅዱስ እዩ ማለት እዩ ስለዚ ናይ ምድሓንና ወንጌል መሰማዕናውን ብኡ ዝኣመናሉ ብናይ ተስፋ መንፈስ ቅዱስ ተሓተምናሉ ናይ ምድሓን ጥሪትና ንውዳሴ ክብሩ
عرب الرسنا زغون منفس قدسي مالتي ስለዚህ እዚ መንፈስ እዚ እንድሕር ዓቂብናዮ ኣብ ውድቀትና ተመሊስና ብስቡር ልብና እውን ተመሊስና እውን ከም ዝረዳአና ዘረደ ትምህርቲ ማለት እዩ ሓደ ካብቲ ዝረዳአና ሕጊ ሕልናይ ናብ ንስሓ ዝድርኸና ሕልናይ እግዚአብሔር ኣብ ቅዱሳት ጽሑፋትን ኣብ ጽላት እምንን ጥራይ ዘይኮነ ኣብ ሕልናና እውን ነቲ ቅዱስ ሕጉ ጽሒፍልናይ ስለዚህ ኃጢአት ንምግባር كننقل كلنا حلنا زعقتنا مسفصمنا دما حلنا زنقفنا ስለዚህ ለኢለ ሁሉ ለኢለ መንፈስ ቅዱስ ወን ንሱ ሓሊፉ مسي حلنا ወን አሎ ማለት እዩ ዝዓበይኻ ኣብ ህይወት ማለት እዩ ትሕልና እንድሕርዳ ዝየለ ከምታ ቀዲምና ዝብልና ኣዝዩ ዝኸፋእካ ሰቢኻ ትኾን ማለት እዩ ሕልናኻ በዝወቅሰካ መጠን ግን ናብ እግዚአብሔር ትመልሰሉ እንድሕዳ ሆንካ በሐቂ ካብ እግዚአብሔር በረኸት ተቀበል ኢኻ ሓንቲ ታሪኽ ኣብዚ ናይ ዘመነ ኮሙኒዝም ዝናይ ራሻ ናይ አምላኽ አልቦ ማለት እዩ አምላኽ ይህለን ዝብሉ ንሃይማኖት ከዓ ከም ሓደ መገበርያን ሓሽሽን ኢሎም ዝብልዎ ማለት እዩ ሓደ ካብኣቶም ኣብቲ ራሻ ማለት እዩ እንታይ ዝብል ንጎ ተሲኡ አምላኽ የለን ኢሉ ኩሉ ግዜ ንጎ ወፂኡ ካብ ድቃሱ ማለት ተሲኡ ከም ይብል ኩሉ ግዜ አምላኽ የለን ይብል ማለት ሕጂ ኩሉ ግዜ ከም እንዳበለ ነቶም ገዛውቲ ረብሽዋ ጎረቤቱ ማለት ሕጂ መስመሮም ንጎ ተሲኡ ከም ልማዶ አምላኽ የለን ክብል ከሎ ተሲኡ ማለት اسمع እስኪ انت كل ጊዜ ንጎ እንዳተሳኻ ትርብሽና ዘላ አምላኽ የለን እንተ ዘየሊ እኮ የለን ንምንታይ ኸትርብሽና በቃ የለን ኢልካ የለን ሕጂ በቃ ዓረፍ ንምንታይ ኩሉ ጊዜ ትርብሽና ይብሉ ጅንታይ ኢሎ አይ ሕልና አሎ ስለዝብለኒ ምስ ሕልና ማጎዘለጎ ኢልዎ ማለት ዝዓበ ምስ ሕልና መጓት ሕልና ገጋ ክትገብር ዘለኻ እንዳበለካሲ መለስካ ምስ ሕልና ትማጓት ከምዘ የለ እንዳነገረካ ማለት ዝዓበ እዚ ሕልና እንዳነገረካ አቡ ጸኒዕካ መንባር ከምታ ቀዲምና ዝበልና ኣብ ሓጢአት ጸኒዕካ መንባር ዝገደደ ሓጢአት ኣብ ልዕሊ ሓጢአት ተወስኽ ዝገደደ ፍርድኻ ካብ እግዚአብሔር ተቀበል ማለት ስለዚ ኩሉ ግዜ ሕልናና ክድርኸና ሁሉ መንገድና ክንቀይር ይግባአና ማለት እዩ ሪተርን ክንገብር ይግባአና ናብቲ ዝነበርናዮ ህይወት ኣብቲ ሓድሽ ህይወት ምስ እግዚአብሔር ዘራኽብ መንገዲ ናው ክንመለስ ይግባአና ማለት እዩ መቅጻዕቲ አምላኽ እግዚአብሔር በምክንያት ኃጢአትና ዝቀጽዓና ብንስሓ ናብኡ ምእንቲ ክንመለስ እዩ ስለዚህ ድማ ንቅጽዓት አምላኽ ክነፍቅሮ ክንምነዮ እምበር ክንሕሰሞ ኣይግባአናኒ ቀደምቲና እሺ ኮለና ስድራና ክቀጽዕና ከለው ብፍላይ ነቲ ዝቀጽዓና ንጸልኦ ነርና ኢና ንምንታይ ይቀጽዓኒ ንብል ልቦና ምሰጥረና ግን ለካ ወይ ድማ ኣብቲ ስድራና ዝበሉና ክንበጽሖ ዝግባአና ምስ በጻሕና ሽዑ ነቲ ውዕለታ ናይ ኣቦይ ከምዚ እንተ ዘይገብር ነይሩኮ ንብል ማለት እዩ ኣደይ ከምዚ እንተ ዘይትገብር ነራሲ ኣብዚ ሕጂ ዘለኽዎ ደረጃ ኣይመበጻሕኩን ነርና ኢልና ነቲ ቀደም ንጸልኦ ዝነበርና መቕጻዕቲ ሻቦት ናይ ስድራና ንጸልኦ ዝነበርና ሕጂ ንሱ እቲ ንጸልኦ ዝነበራ በረኸት ኮይኑ ክመጸና ከሎ ሕጂ ንሕጉስ ማለት እዩ ስለዚ እግዚአብሔር ካብ ብኸምኡ መንጽር ካብቲ ናይ ስድራና ንላዕሊ ነገር እግዚአብሔር ልዕሊ ስድራና ልዕሊ ኣቦና ኣዴና እግዚአብሔር ንዓና ይሓልየና ማለት ካብ ጌጋ መገዲ ክንምለስ ይግባአና እዩ ብኸምኡ ኢኻ እግዚአብሔር ዝቀጽዓና ማለት ስለዚ ነቲ ንቅጽዓት አምላኽ ክነፍቅሮን ክንምነዮን ይግባአና እምበር ክንሕሰሞ ይግባአናኒ ኩሉ ግዜ
تزاربني كسمعك كنبل يقبعنا مالتي مغنياتو كابتي نحنا ندليو نجر እግዚአብሔር እትን አና ዘድለና ነገር ጽቡቅ ገር ዝፈልጥ አምላክ ስለዝሆነ መግዛት አምላክ ሁሉ ጊዜ ስለምታይ አምላክ ዚልና خنقالل ወይ ድማ خنحሰማ ይግባአናኒ እግዚአብሔር ካፈትሐውን ሕያዋይን አምላክ ስለዝሆነ ብልክዕ ዳይ ዝቀጽ እንበር ነቶም ዘፍቅሮምን ዘፍቅሩውን ከይቀጽዐ ከቶ አይ ሓድጎምኒው ይብለና ኣብ ትንቢት ኤርምያስ 25 ክንሪኦ ንኽእሊና መግዛዕቲ አምላክ እግዚአብሔር በምክንያት ኃጢአትና ዘቀጽዓና በንስሐ ናብኡ ዝንክለያ መስለኒ እግዚአብሔር ዝህበና መግዛዕቲ ናይ ውልድነትና መረጋገጽ እዩ አቦ ይንውልድ ዝቀጽዓ ማለት እዩ ክቆጽዖ ከሎ ከዓ ንጽቡቕ ኢሉይቲ አቦ ዝቀጽዖ ከም ዝበልናዮ እንድሕር ዳ ውልድ ዘይኮንካ ግን ስዲኻ ማለት እዩ ተም ስድ ዝኾኑ ከዓ ዝቀጽዖም ዝባሃ የብሎም ኣብ ስድነት እዮም ዝነብሩ ስለዚ ንእግዚአብሔር ከዓ ከም አቦና እንድሕር ዳ ክንቅበሎ ዘይክእልና ኣብ ስድነት ኣለና ማለት እዩ ካብ እግዚአብሔር ወፂና ኣለና ስለዚ እግዚአብሔር ዝህበና ናይ ውልድነትና መረጋገጽ እዩ ተቀጽዓት አምላክ ካብ ርክሰት ናይ ኃጢአት ነጽና ካብ ቅዱስንኡ ምእንቲ ክንካፈል እዩ ዝቀጽዓና ኣብ ዕብራውያን 10:10 እቲ ኣቶምሲ نقر معالتي كم الترأيهم جيروم قصعنا بلتهم سدرانا ما يتهم سجاويان سدرانا يوم جم تقصعنا نسقنا كاب قدس النوم أنت خنما قليلو نتق من عايز قصعنا لازم ياهم تقصعات جابير سي نعانا نتق منهم زوانا كابتنا تو قدسنا كابت زلالة ما قدسنا نجابير أملا كابو تما قلت من تخون كم زقبا غير جابير قصعنا مالتي ناي سدرانا جن نقر معالت نتي ترايم غيرهم يم كم تسرايم غيرهم يم زوتنا سنه እግዚአብሔር መጽሐፍ ግን ካብ ቅድስና ናቶ ተማቀልቲ ተካፈልቲ ክንከውን እግዚአብሔር ናይ ሰላም ፍረ ጽድቅ ምእንቲ ክንፈሪ ዝቀጽዓና ናብጽና ከብቃዓና እዩ ዝቀጽዓና ባዓብዩ ናይ ኢዮብ ታሪክ እንድሕዳሪናውን عبيد المرتي مالتي تغزيو جن دست بلن يابتمو داتاسي كابتي قدامايسي اتدحري هابتو ازي بلصني عززن نبره بمبالي نغرنا يعني بونا اي مالتي لذي نابس ان من تخبك عنا بوعات من تغبرنا እግዚአብሔር ይቀጽ ካፕቴን ረሲያን ዝረኽቦም ናይ ሞዳታ መከራኸል ምን ትኸድሕነና እዩ ዝቀጽዓና ኩሉ ግዜ መቸም ኣብዚ መጽዓት ዘበለ ንግዚኡ መሪሪው ሐዋርያ ቅዱስ ጳውሎስ እንግሊዝ ወሎ ግን አሞዳታ ፍረለዋ ጽቡቅ ፍረጥዑን ፍረ ስለዚ ካብ ብዘል ዓለም አመከራ ሐዊ ክትቅጻዕ ንግዚኡ መከራ ረኺብካ በእግዚአብሔር ተቀጽዕካ ሀብት ናይ ዘል ዓለም መከራ መዳን ተዓበ ጸጋይ ማለት ንቅጽዓት በዘለዎም ግብረ መልሲ ሰባትን ህዝብታትን ኣብ ሰለስተ ይኽፈሉ ቀዳማይ ገና ነቲ ተመዲብሎም ዘሎ መቅጽዓት ምስምዑ ጥራሕ ብንስሓ ዝምለሱ ኣብነት ኣብ ዝሓለፈ ሰሙን ወንዝራእነ ናይ ሰብን ነውየ ኣለና ማለት እዩ ኣቦና ነቢ ዮናስ ነነውየ ኣብ ዘን 4 መዓልቲ ክትጠፊእ ክትደምሰስ እያ مسبلهم نتي ملختي እግዚአብሔር ሰሚዖም ካብ ዓበይቶም ካብ መኳንንቶም ጀሚሮም ክሳብቲ እንስሳ ከይደረፈ አቅን እግዚአብሔር ነፍሰም በመውራድ ከጸሙን ከጽልይን ጀመሩ ካብቲ ተሐሲብሎም ነበረ ቁጣ አምላክ ከምለጡ ከለው እግዚአብሔር ካነታ ከተማ ምሕረት ከም ዝገበረላ ንርኢ ካል መጽዓት መስወረዶም ዝምለሱ ኣብነት ምናስየ አሎ እንደገና ነቢ ዮናስን በዓብዩ ካብቲ ዘገርም ናይ ነቢ ዮናስ አዝዩ ቀስልና በጥልቀት እንደዳሰ ረኢናዮ እዚ ሁሉ እግዚአብሔር ናይ እግዚአብሔር ነቢ ተባሂሉ ካብ እግዚአብሔር ከሃድም ሐሲቡ ገይሩ ወሃብ እግዚአብሔር ከሃድም
እግዚአብሔር ዘይብሉ ስፍራ ማለት እንታይ ካብ እግዚአብሔር ካድም ድሕዳ ደሊስ እግዚአብሔር ዘይብሉ ስፍራ ከይዳለው ማለት እዩ ግን እግዚአብሔር ኣብ ኩሉ ስለዘሎ ብዝተፈላለየ መንገዲ ገይሩ እግዚአብሔር የነቢያናስ ምሂርዎ ገንዘብ ከፊሉ ዋጋ ከፊሉ መርከብ ተሳፊሩ ማለት እዩ ኣብታ መርከብ ማዕበል እግዚአብሔር እናውፅዋ ናብ ባሕሪ ተደርቢዩ عسى نباري تقبلوه أو شنا عسى نباري ثلاثة معلت ثلاثة لا تنجروا جابير ميروا بوجر ندقنا مزوج أول جابير ميروا إذا ما هزم مسلحانه ون جابير بتي نشة تخلق جيرو ميروا بالسفا جيرو ميرون يناسا سموه داتا مالتي سلازي يناس سمهارة يتمقطعاتي عبريسو وردي تقطيعون مملاس زابي أبنات كم فرعون مالت جابير بزح جزي قطعوه كندي عسرت تشعت تأمرات حسبوه تشعت تأمرات بتشعت تأمرات ملكات كيرو جابير قطعوه جنا لب تريرو حنت دس بلني تغسي على ناي كشي دكتور تخلعسي لب فرعون حيس كان እግዚአብሔር ክትእዘዝ አይተኸልኒ ሓት ለሙን ኣብ ህይወትና ልብ ፈርዖን ከይህሉ ነፍስና ክንፍትሽ ይግባአና ማለት ልብ ፈርዖን ሒስካ ንእግዚአብሔር ክትእዘዝ አይተኸልኒ ናልባት ነዚ ግዜና ወንስከ ነስተንትነሙ ኣብ ኩሉ ኣብ ሃገርና ኣብ ቤተ ክርስቲያንና ኣብ ነፍስ ወከፍ ኣብ ኩሉ ዓለም ልብ ፈርዖን እንደህሉ ኸውን እዚ ኩሉ መዓዝ ወርደና ዘሎ ልብ ፈርዖን ኣብ መጨረሻ ባሕሪ ኣተጥሕል እግዚአብሔር ካብ ልብ ፈርዖን ይሰውረና ሰባት በቲ መቕፃዕቲ ተሪኾም ዘይንስሕሉ ምኽንያት ነቲ ወሪድዎም ዘሎ መቕፃዕቲ ገዛ ርእሶም ንምምርማር ስለ ዘይጥቀሙሉ እዩ ስለዚ ኣብ ህይወትና መቕፃዕቲ ከጋጥመና ከሎ ርእስና ኣዝና ክንፍትሽን رئيسنا مرميرنا نزجبرنا يكل حاجات دماغ نسحلون يجبعنا كم إسرائيلاويا እግዚአብሔር አምላክና ስለምንታይ ዝኩሉ ገበረና ኢልና ክንሓትት ይግባእ ማለት እዩ ያ ምስ ውሽጥኻ ምዝራ ማለት እዩ እግዚአብሔር ስለምንታይ ይኹን ዝገበረና ኩሉ ግዜ ምስ ነፍሱ ዘራረብ ንውሽጡ ዘራረብ መልሲ ይረክብ ኩሉ ግዜ ዝግባእ ማለት እዩ ብዝግባእ ንዝሓትት ብዝግባእ ከዓ መልሲ ይርከቦ ማለት እዩ እግዚአብሔር ነቶም ፈጽሙ ዝቀበጾምን ነቶም ንዘለዓለማዊ ጥፋእ ዝመደቦም እዩ ከይቀጽዐ ኣብ ጽንዓት ልቦም ዝሓድቆም ሰሞዳታ ማለት ዘይምለሱ ንዘለዓለማዊ ጥፋእ ዝመደቦም ሕያውነትን ትዕግስትን አምላኽ እግዚአብሔር ቅድሚና መቅጻዕት ምሕላፉ بحياونتن بتعجسن يناب نسحا خدرخنا زمرت تزعبت أب هيوت كازي عماد حدا أبتي هيوت كرسنا نقول وين ما هبت عجسي حياونتن زيابير لكن أبروم يخلته كابر بعد حساب حمشته ويك حياونت أملاخنا بنسحا خمس حبك كاسان مفلات كهبتي حياونتن تصور مهان عقل دوتن عقلها جناخه بترخان بزي من السحل بخان نتي بمعاتي قطعان مجلاس كنوع فردي أملاخن زورر قطعا برأسها تبقى لها بمبالي كل سنة لازم كلمين أبتي مقطعات محلاف እግዚአብሔር بحياونتون بتعجز سنجرينا بنستحاخن بس درخنا جن مبزحت يوم سبات وإنما مبزحتنا سبات نتي هبتي حياونتون تصور مخان عقل نعوق سلان نعق مودعتا بتر لبنا بزي من السحنة كابت قطع أملاخ نقلك نمتعين خلنا مالت نهاري بياتروس كان مقفاف عسى نام مقفاف سبزع بيو بناي قويت حياونت تدرفو أنا حاتي أمو كبير حق بزبل سبور لبي ناين السحة منفس لزر أيو
أبيوتنا أبتخ نتريز كبارنا بالصبر لبي أنا بديله بزبل نين السحة منفس كنا ريك بارنا زغلو نقويتو زخ حدا بيتروس أمودا تجزا قويتا قلص إلى مسرايو بنبعت سلسة عسى أمودا تاون كباير حق كسب زبل أنا فنفوني أنا دخومي أنا نعاقتن كيف يجيب كان مسخ خونا يجيب أنن بمبال نتحتنا من فسريو موداتا أتي أمونا قلقالي عساس قفف زي كوناسي سبز قفف كوينو نابزي درجة زي رابي ومالتي بتا سور لب مالتي نسحة سبقنا نتي سقطان تعقستني أملاح كحد فقعد كم سوهابا ويون اكزابير نحاتياتو زي فلوتو ويون شلل زبالو خوينو تسمعوه بزبقى سينا بحاتيات كدرخ يركب زي هذا زقرد زي عملت هلاونت اكزابير مخحد هلاو اكزابير زقحد بمن معايت ملكعي كنس حيكلني مغنياتو نتي هلاو اكزابير زقحد زلو نتي سقطا اكزابير زقحد زلو ስለዚህ ካብዚኣ ትኸፍእ ነገር ከዓ የላን እዚኣታ ናብ ናይ ዘለዓለም ፍርዲ ትወስደና ትርል ልቢ ህላዊ እግዚአብሔር ወሕስና እዩ ስለዚህ ነዚ ወሕስና እዚ ምጥላም መኽሓድ ናይ ዘለዓለም ጥፍዓት ማለት ተቀባልነት ንስሓ እግዚአብሔር ንስሓ ዘፍቅርን ዝቅበልን አምላክ ስለዚህ እግዚአብሔር ንስሓና ከይተቀበሎ እንተተረፈ እቲ ምክንያት ካባና እምበር ፈጽሞ ካብኡ ክኸውን ኣይክእልን እዩ እግዚአብሔር ንስሓና ከይተቀበሎ እንሕዳኣ ተሪፉሲ ስለምንታይ እግዚአብሔር ንስሓና ዘይተቀበሎ ንስሓ ስለዝነጽግ ኣይኮነን እሱማ ቀዲምና ተዛሪብና ያለይና ስለዚህ ምክንያታት ውሽጥና ክንምርምር ይግባአና ማለት እዩ ምክንያቱ እግዚአብሔር ናይ ሓደ ሰብ ወላ ሓደ ሞት አይደለን እስኻትኩም ግን ኣብ መንገዲ እግዚአብሔር ቁኑዕ ኣይኮነን ትብሉለኹም እምበኣርሲ ኣቱም ቤተ እስራኤል ስምዑ ካንዶ መንገዲ እዩ ዘይቁኑዕሲ መንገድታትኩም ዶ ግዳ ኣይኮነን በመባል እግዚአብሔር ነቶም እስራኤል ማለት ለማለት እንታይ የሚለሞ መንገድ እግዚአብሔር ቁኑዕ ኣይኮነን ትብሉለኹም ኢሉ እግዚአብሔር እቲ ሽግር ግን ኣብ እግዚአብሔር ኣይኮነን ዘሎ ኣብ ኣይኮነን ዘሎ እቲ ሽግር ኣባኻትኩም እዩ ዘሎ ንስኻትኩም ኣይቀናዕኩምን ስለዚ ኣይቀናዕኩም መንገድታትኩም ከዓ ቁኑዕ ኣይኮነን በመባል ዛሪቡ ስለዚ እቲ ተቀባልነት ንስሓ ዘሎ ቀኒዕካ መስጥ ኸይድ እዩ ንስሓና ኣብ ቅድሚ ኣምላኽ ቅቡል ዝኸውን ነዚ ዝስዕብ ረቋሒታት ምስ ዘማል እዩ ቀዳማይ ብስቡር ልብን ብቁጥቁጥ መንፈስን ምስ እንንሳሕ ከም አቦና ዳዊት ከም አቦና ጴጥሮስ ማለት እዩ ብሙሉእ ልብና ምስ እንንሳሕ ብሙሉእ ልብና ዘይኮነ ኣፋዊ ጥራይ ምስ ዝኸውን ከቶ ተቀባልነት ኣይረክብን ክልተ ዝልቡ ምዃን ንጹግ ይገብረካ ካብ እግዚአብሔር ብሙሉእ ልብና ክንገብሮ ይግባአና ንስሓ ከም ተቀዲምና ዝበልናዮ ጥቅሳት እውን ጠቂስና ነርና አንተ ወይ ብሙሉእ ብኩሉ ልብኻ ብኩሉ ነፍስኻ ንእግዚአብሔር እንድሕር ዳኣ ደሊኻዮ ክትረኽቦ ኢኻ ከም ዝበለና ተዘዳግም ብከምዚ ዓይነት ፍጹም ሙሉእ ብዝኾነ ልቦና ንእግዚአብሔር ክንደልዮ ይግባአና ማለት እዩ ብዛዕባ ሓጢኣትና ከምቲ ኣምላኽ ዝጉህዮ ጌርና ብምጉሃይ መስን ንንሳሕ ክንወድቕ ከልና እግዚአብሔር በኣና ይጉሂ መንፈስ ቅዱስን በኣና ይጉሂ ሓንቲ በይ ተዛሪብና ነርና ነቲ ብመዓልቲ ምድሓን ዝተሓተም ኩሉ መንፈስ ቅዱስ ንዑ ኣይተጉሂዎ ኢልና እዩ ስለዚ
حتيات بسرحنا له جزء እግዚአብሔር ይውይ መንፈስ ቅዱስን ውግሂ ማለት እዩ ስለዚህ ከምቲ አምላክ ዝውግሂ ገርና በመውሃይ በመጣስ ክንነሳህ ይግባና ኣብቲ ዝተነሳህናሉ ሓጢአት ተመለስና ከይንወድቕ ጽኑዕ ውሳኔ በመውሳድን በመተግባሩን ምስን ንነሳህ እዩ ነቶም ሓደ ግዜ ብርሃን ዝበላሃሎም እቲ ሰማያዊ ህበትካ ዝጣዓሙ ተማቐልቲ መንፈስ ቅዱስን ዝኾኑ የሰናይ ቃል አምላኽን ኃይሊ እታት መጽ ዓለምን ካዝጣዓሙ እንተወደቁ ንወደ አምላኽ ከም በሐዲስ ንርእሶም ስለሰቀልዎ ብግህድውን ዘላጎጽሉ ስለዝኾኑ ከም በሐዲስ ንስሓ ክሕደሱ ኣይከኣሎምን እዩ ከምቲን ሓደ ብልዒ ብኽርኑ እሸት ኤሳው ሓደካ ኣመንዝራ ወይ ርኹስ ከይከውን ተጠንቀቁ ንሱን ጸኒሑካ በረኸት ክወርስ እንተደለየ ብንብዓት እናደለያ ክነሱስ ንንስሓ ስፍራ ኣይረኸበሉሞ ከም እተደረበየ ትፈልጥይኹም ብምባል ሐዋርያ ቅዱስ ጳውሎስ ንዘንክል ተጠቅሲ ኣብ ዕብራውያን 6:4 ሳብ 6 ታንካ ዕብራውያን 12 ኣብ 16:7 ነቲ ዘፍረስክዎ ከም በሐዲስ እንተነደቅኩ ኣበሰኛ ምዃነ ርኢ ኣለኹ ብምባል ድማ ገላትያ 2:18 ይነግረና ማለት እዩ ስለዚህ እንታይ ዝብለና ዘርታ 4 ዘላ ጥቅስተ ጠቂምና ዘለና ኣብቲ ዝተነሳህናሉ ሓጢአት ተመልስና ከይንወድቕ ጽኑዕ ውሳኔ በመውሳድን ነቲ ዝወሰድናዮ ውሳኔ ድማ ኣብ ግብሪ በመውዓልን ክንትግብሮ ይግባአና ማለት እዚ ኮይኑ ግን ንስነ ዘይ ኮይኑ ዝጠቅስ ክበሃልና ጸንሐ ኣብ ርእሰና ይፍጸም ማለት እዩ ለማ አንተ ኣብዚኣ ግዜ ለና ዲበይ መርጌታ ኣብዚኣ ደው ከበላ ራያቦና ኣብ ጽቡቕ ደው ኣቢልኩም ኣለኹም ናይ ካብ ዘለና ግዜ ናይ ሕቶን መልስን ግዜ ኣቦና ቃል ህይወት ይስማልና አሜን በቦና በበቀሽ አፈወርቅ ገይሩ ነዚ ቃል ህይወት ዘስማዓና እግዚአብሔር ከዓ ናይ ባህር ምስጋና ብሳሕዮ ካብ ቀረባን ካብ ርሑቕን ነዚ ቅድስት ቤተ ክርስቲያን ትህቦ ዘላ አገልግሎት ትከታተልዎ ዘለኹም ብዙሓት ሰብ ሞያ ትከታተልዎ ብዝመስመር ስለ ዘለኹ በቲ ንፈልጦ ንጉባኤ ጠቅም እዩ ዝበልናዮ ተወሳኺ ሞያ ከምኡውን ኣቦና ኣብ ቀሺ አፈወርቅ ኣብ ኣውደ ምህረት ስለ ዘለው ዘለና ሕቶ ርእይቶ ተወሳኺ ሓሳባት ነቐፌታዊ ንኹን ከነቕርብ ፍቑድ ምዃኑ ንቕበል ምዃንና እንዳሓበርኩ እቲ ኣውደ ምህረት ናብ ጉባኤ ይሕልፎ ኣቦና ኣብ መስመር ኣለው ሕቶ ይኹን ርእይቶ ምምላስ ኣብ ቀሺ አፈወርቅ ኣለው ንሕና ተሳተፍቲ ግን ግዜና ንጠቐመሉ حرايتهم مصحف نازلنا حساب حطوتاتكم تدالو توم مصحف حزنا زلنا أبونا أبغز 280 شومنتن مسحوم أفصا شوعته نتبي شومنته أفصا سما مستير نستحا أبيت خريستيان أبزبل على استواسيهم الله كأون قدميت زلو أم بيبناهم تدعمزينا تمرته هو كله بزي بقبو يردعنا اندهرام بيبنايا خاندام ببنايا خلنا زمسأنا حتوتاتون حزنا خنمس اسلن خل أب قاس 280 شومنتن يما بونا دوا بلا مزلو حراي تجزيه ناي قبعي نتقملو أبزي زحل نبلمو أب 9 كأكل كل خات حتوتات بزح
ስለዚህ ንኩላህና በህዳት መመላስ ቅጥዕመና ምእንቲ ትግዜና ንጠቀመሉ سمع الله غده أنا نشتري فتنا بنا هوتي حراي هوت حبتنا أنا سي أبتا أبيك أشي أفوركي بتعمل نمسجن قدكم زرعنا حات نمسجن نويح وين الله أو عمتنا رئيناكم مالتي أبدي أزلت النسي أبتا نقطعات بزلوم قبري ملسي سبات حزبتاتن أبسلسته يخفى ليلو حدا خلت سلسته أبتا سالسيتي تقزعمون مملاس دعابيو بتعمي بريخم لنا نيركم بزعباني أبنت ناي فرعون حجي ينبباني رعم تويسي أبتا أبي مرقتها كل جزء مهرونا خلوك ببوا خلهم سأستنتنو أبزي أوان زخي انتاين عنا زمهرنا حجي زياسي مزنا يبونا أبونا أبونا تأثيرهم زلو كستنتنا خستاجيراتني زخل زور دنا زلو قليلا يكون نزلو بتي عدنا وريد زلو إننا جن تهزبي ستيلاي تملسنا ناتهم مقطعت دخون نبل جن أبتا حساب كأنبي بيبتا ناي إسياس حمشت عسران سلستنوين انتاي تبل أتم ملاجة تقبيلهم رأسيان زدقوا نتصادق دما صدقوا زقدفوا ويلهم حجسي إزياس كتبره لي قربتي بمسؤوم التححيزيامو نمال باك تقاقي خيكون تي تقطع مملاس دعابي نعنا استقطعنا ينازلنا زخل وريدو نازلوس بقوم دخون صادق حتى نقر زي قورب بيت ما أسرت تسقع هيجي تأثيرهم كتقون حسي بخوم أمالي سيعمون مالبات تقاقي خيكون تاناتي الرعايا زستنتنكوا كتبوه لي سامع مالو أبيكشي نبابو أشياء فورك خحلفة حبتنا هوت أبتم مسرتاويان زخونو زعبا مقصعاتي እግዚአብሔር ቀጻና ሁሉ ሕነን ምፍዳይ ንመጉዳእና ዘይኮነስ እግዚአብሔር ናይ ቅድስኑ ተኻፈልቲ ክንከውን ኢሉ ከም ዝቀጻዕና ንጥቅምና ከም ዝቀጻዕና ቅጽዓት ዘበለኻ ሰናይ ነገር ምዃኑ ምስ ገለጹ ኣከፋፍሉ ግን ገለ ነቲ ቅጽዓት ከም ተኣወጀ ምስ ሰምዑ ወጥራይ ሽዑ ንሽዑ ቀልጢፎም ዝምለሱ ቶም ካልኣይ ከዓኒ እቲ መቕጻዕቲ ኣብ ዝባኖም ኣብ ሂወቶም ክሳብ ዝፍጸም ዝጸንሑ እቲ መቕጻዕቲ ኣብ ሂወቶም ምስ ተፈጸመ ግን ነቲ መቕጻዕቲ ተጠቒሞም ብንስሓ ናብ ኣምላኽ ዝጥቀሙ ተቐጺዖም ከለዉ እቲ መቕጻዕቲ ኣብ ገዛእ ርእሶም ከለውን ዘይንስሑ ምስ በለ ታሕቶ ከይውስኸላ ኸይንክየላ ዳሕን ኣቦና ሰምዕዋ ስለ ዘለዉ ናብ ኣቤ ቀሺ ኣፈወርቂ የሕልፋ ካብ ንጻድቕ ምእሳር እንታይ ገበን ክህሉ ኢሉ ናይ እግዚአብሔር ሰብ እግዚአብሔር ዝሸመም እዮም ሰባት ዝሸመም ኣይኮነ ዘመበዚኦም እግዚአብሔር መንፈስ ቅዱስ ሸመም ካብኡ ዝኸብድ ሓጢኣት የለን ሕጂ ብመንፅር ንኣብነቲ ንሓደ ንጉሲ ሰባት እንድሕር ደኣ ሸይሞሞ ካልእ መፂኡ ብፍቓዱ እንድሕር ደኣ ነቲ ሰባት ሸይምዎ ኣልጊስዎ አንጻር ንጉስ ዘይኮነስ አንጻር ቶም ሸምዎ እውን ደው ኢሉ ዘሎ ማለት እዩ ምክንያቱ ብፍቃድ ናይቶም ሰባት እዩ እዚ ንጉስ ተሸይሙ ዘሎ ስለዚ ባዕላቶም እዮም ከውርድዎ ዘለዎም ቶም ሸምዎ እሳቶም እዮም ከውርድዎ ዘለዎም ማለት እዩ ስለዚ ናይ ቅዱስ ፓትርያርክ ድማ መንፈስ ቅዱስ ባዕሉ ይሸሚዎ ስለዚ እቲ ሸሞም ይኸውርዶም ዘለዎ እምበር እንድሕዳ ጌጋ ገይሮም ካብ ፍቃድ እንድሕዳ ወፂኦም ሸሞም ዝከውርዶም ዘለዎ እምበር ሰባት ኣይኮኑን ከውርድዎም ዘለዎ ማለት እዩ ስለዚ
አንጻር ተሰብጀኮም ጋር ደውልና ዘለና ሲ አንጻር ተሾመ መንፈስ ቅዱስና ደውልና ዘለና እዚ ብዝኾነ ዓዛብ ኮምፕሮማይዝ አትነ አይኮነን ስለዚህ እግዚአብሔር ምሕረት ይርድሎ ሓደ ካብቲ ዘምሰባይ ዚአቶም ዘምሰባይ ዚአም ድሕዳ ኸይዶም ካብቲ ጽባሕ ንግሆውን ምስ ለበምና ድዩ ወይ ምስ ተጻዓስና ምስ ተመለስና ተጻዓስና ክንረኽቦ ዘይንኽእል ይውን بخابيه وصني حم نبلو غزيون كما تخيل ስለዚህ እግዚአብሔር ይعገሳሉ بودي 95 ዓመት ገይሩ እግዚአብሔር ይዘረባሉ تعقس خير له محرت خير له خمت قديمنا زبلنا مالتي ابتي رومي معراف كلته زلو نتي تعقس دو نتي حياونا زلتنا علها እግዚአብሔር ስም محرتن تتعقسنتن عقلنا سيريكالو ይሉ ስለዚህ ከመውዳት እግዚአብሔር ይጽበየናል ንፈርዖን ወንሲ ተሻዓት ትምርታት ይሂቦ ማለት መልከታት ይሂቦ ቦጌሩ ቀጽዕዎ በትምርታት ገይሩ ቀጽዕዎ ግና አይተመለሰን ልቦ ትሪሩ ማለት ስለዚህ እግዚአብሔር ካሎም ኻይ ይዛረባሉ ማለት በስተፋላለ መንገድ ገይሩ ይዛረበናሉ ትዕግስን ምሕረትን ይርኡሉ አመውዳታት ዘይ መምላስ ግን تا خمتا قدس صحف زلا خمتا زلا تاغيرنا طرحنا نقبلا زلا املاح زي تملسه موداتو انتا كم تكون فردو انتا كم تكون امنيت والله معناتي ስለዚህ ኣብዚ ሕጂ ዘሎ ካብዚ ከበድ መቅጻዕት የለን የሪኤና ኣሎ ቢህወትና ማለት ግን ከእግዚአብሔር ገና ከምሕረት ካ የሪኤና ኣሎ ማለት ናብኡ ንክንመጽእ ናብኡ ንክንመለስ የሪኤና ኣሎ ኮምስ ለዝገብረ ቅድሚ 10 ዓመት ዝነበረው እንድሕዳር ኢናዮ እዚ ኣብ ልዕሊ ቤተ ክርስቲያን ዝነበረ ኣራያ ቁሩብ ልካብ ሎሚ ንሓይሽ ብዙሕ ሰብ ሎሚ ኣቦና ክብል ጀሚሩሎ ማለት አይሆብ እንሰነቶም ካልኦት ከ ዘይተረድኦም ዘሎ ከኣኒስ እግዚአብሔር ልቦም ተንኪፉ ናብ ልቦም ናብኡ ክመልሶም ናይ ኩላትና ጸሎት بعبي خام حرس እግዚአብሔር የለ ማለት አሜን ቃል ወተስማዕልና በማተንኪ አቦታት ከ ስለዘለሁም ናባኹም ሰምቦ ካልእ ሕቶታት ርእቶታት ክህሉ ስለ ዝኽእል ዳሕና ኣብቲ ዝመፅእ ሕቶታት ክንሓልፍ ነቲ ግዜና ክንጥቀመሉ ምእንቲ ኣለና ዲና ማሕበር ድሕርካብ ማሕበር ሕቶ ዘየልዩ ካብ ጉባኤ ሕቶ ከዓ ካብ ዝኽመፅእ ክእል እሞን ግዜና ንጠቐመሉ كساب كاب قبائي تدالو حرايش يسمع الله بنا كما يمسيهم كلهم سدرا مداني عليهم انا حنت حتى لاتني نتي تنسحنا له اب قدس قربان قريبنا قال اي جزي نتي تنسحنا له سي كن مليسنا خندقمو خلناس كما كن نسحلو نخيل ديناس ويساي حتى ترجعت هو قلت يا حسحتنا سمع له وبنا نتي تنسحنا اللوسي እንደገና ተመልስና እንድሕዳ ፈጽመስ ክንሰሐለና ዲዩ አተበዘላ ክንሰሐለና ብስኻ ለመጠን ግን ታይና ኢልና ኩሉ ግዜ አቡ ክንጸንዕ የብልናን ማለት እዩ ነቲ ካብኡ ዘውፃና መንገድታት ካጠቂሰን የረ ሓደ ካብኡ ትቃል እግዚአብሔር ቅዱሳት መጽሐፍትን መንባብ በጸሎት ኩሉ ግዜ እግዚአብሔር መልማን ማለት እዩ ካብ ተደጋጋሚ ኃጢአት ንሓደ ግዜ ብዙሕ ግዜ ተደጋጋም ካተገብረ ኢኻ ማለት እዩ
ስለዚህ ካብኡ ንክንወፅእ እቲ መንገዲ ሓደ ትካል እግዚአብሔር ኣሎ ናብቲ ኩሉ መንፈሳዊ መንገዲ ዝመርሓና ንዕኡ ከረስዕ ዝኽእል ናብኡ ከወስደና ዝኽእል ተን መንገድታት ምዕፃው እያ እታ ዝዓበየት መንገዲ ማለት እዩ እቲ መፍትሕናቱ Alright, ቃል ህይወት ይስማዕና الهيوت يسمع لنا أبونا وغيرهم من اللي سمعهم بغندوتي مستيران السحا خابتهم زدقومو مستيرات مخانو قصالي سند ودق قصالي سلنا حتى سلا زفلته እግዚአብሔር ምክንያት ድሕነት ኮይንልና ካብቶም مستيران السحا خابتهم زدقاومو مستيري ካብታ ናይ ሓጢያት ድርኺትን ናብ ጽድቅ ናብ ንስሓ ድርኺትን ዝበልዋ ግን ካብቲ ንኻልኣይ ግዜ ከውድቐና ዝኽእል ካብቲ መሊሹ ከዓናቕፈና ዝኽእል ኣብፀ ዝባሕ ከዓናቕፈና ዝኽእል ነቲ ዕንቅፋት ምልዓል እዩ ሓንቲ እምኒ ዓንቂፋትካ ከምዚ ዓንቀፈትካ ፈሊጥካ ገዲፍከያ እንተዳኺትካ ክትምለስ ከለኻ ንፅባሕካ ክትዕንቅፈካ እያ ማለት ስለዚ ነቲ ንክንዕንቀፍ ድርኺት ዝኾነና ንኣብነት ቅዱስ ጴጥሮስ ሕጂ ኣይትኽእሉን ኢኹም መንፈስ ምስ ተቐበልኩም ግን በታ ኣነ ዝኸዶ ክትከዱ ትኽእሉ ኢኹም ሕጂ ግን ኣይትኽእሉን ኢኹም እንዳበሉ ሕጂ እየ ዝኸይድ ምሳኻ ኢሉ ማለት ስለዚ እቲ ዕንቅፋት እናፈለጠ ይኣትይዎ ማለት ጎይታ ዝኣክል ዓቕሚ የብልካን ሕጂ ኣይትኽእልን ኢኻ መንፈስ ቅዱስ ካብ ላዕሊ ምስ ተቐበልካ ኢኻ ትሰግሮ ነዚ ማዕበል ዝ እንዳበሎ ትዝህርታ ሓዊሱ ንኻልኦት ብፆቱ ምንዓቕ ሓዊሱ ዋላ ካልኦት እንተኻሓዱኻ ኣነ ግን ምሳኻ እያ ዝመውታይ ክሕደካን እየ ስለዝበሎ ጎይታ እውን ከም ዝወድቕና ነገሮ ከሎ ከም ቃል ኣምላኽ ደርሆ ክሳብ ዝንቁ 3 ግዜ ክትክሕደኒ ኢኻ እንዳበሎ ከሎ ነዚ ብዘይ ምርዳእ ነቲ ዕንቅፋት ብዘይ ምልዓል ነቲ ዕንቅፋት ብዘይ ምስትውዓል ነቲ ንሓጢያት ድርኺት ዝገብር ብዘይ ምልዓሉ ሰይፊ ሒዙ ተበጊሱ ማለት በትናቱ ርዲት ቅንኣት ኣምላኽ ብዝመስል ክሳብ እዝኒ ማሉኮስ ገብረ ሊቀ ካህናት ክሳብ ምቁፃር ዝበፅሕ ብስምዒት ነቒሉ ማለት እቲ ዝነበረ ስምዒት እንዳፈሰሰ ምስከደ ግን ምስቶም ሰቐልቲ ጎይቱ ሓዊ ክስሕን ጀሚሩ ማለት ስለዚ እታ ንእሽቶይ ዝመስል ናብ ሓጢኣት ድርኺት ዘውደቐቶ ምስ መን ኢኻ ሓዊ ትስሕን ምስ መን ኢኻ ትዕልል ምስ መን ኢኻ ጉባኤ ትገብር ጎይቱ እንዳተገርፈ ጎይቱ እንዳተቐዝፈ እንታይ ሓዊ ምስሓና ድልዮ ግን ንዓና መምሃሪ ክኾነና ስለዚ እቲ ኣቦና መሊሶም እዮም ኩሉ ግዜ እግዚአብሔር ብዝመፃናዮ ይሓድገልና እቲ ዝቐለለ ግን ነቲ ካልኣይ ግዜ ከዓናቕፈና ዝኽእል ሓደ ግዜ ምስ ዓንቀፈና እቲ ዝዓንቀፈና ርኢናዮ ስለ ዘለና ነቲ ናብ ዕንቅፋት ክድርኸና ዝኽእል ምልዓል ምእላይ ንኣብነት ዘየድልዩ ሰባት ክንሕሱ ድዩ ናብ ካልእ ዝምባሌ መሳርሕቲ ድዩ ጎረባብቲ ድዩ ፈተውቲ ዝበሃሉ ናብ ሓጢኣት ዝድርኹ ሰባት እንተደኣ ሃልዮም ንዕኡ ምቁራፅ ማለት ምክንያቱ ሕማቕ ርክነት ንፅቡቕ ልማድ የባላሽዎ እዩ ስለ ዝብለና እንድሕር ናብቲ ናብኡ ዝወስዱና ምኾኑ እንድሕር ፈሊና እቲ ዕርክነት ናብኡ እንድሕር ቀፂልናዮ እቲ ምውዳእካ ክመፅእ እዩ ማለት እሞ እቲ ድርኺት ናይ ሓጢኣት ዝበሃሉ ነቶም ድርኺት ሓጢኣት ናብ ሓጢኣት ከብፅሑና ዝኽእሉ ድርኺታት ለለቒምና ምልዓል ከድልየና እዩ ማለት ስለ ቃላቱ እግዚአብሔር ተመስገነ ይኹን ኣቦይ መሪጌታ ኣራይ ደና ቃለ ህይወት የስማዓልና ኣቦና ቀሻ አፈወርቂ ጽቡቅ ትምህርቲ ክንመሃር ኣምሲና እዛ ሕቶይ ግን ኩሉ ሓጢኣት ድማ ኣብ ገጽ 175 እያ ኩሉ ሓጢኣት ድማ ኣብ መወዳእታ ክቕላዕ እዩ ገሊኡ ገና ኣብ ምድሪ ከለና ገሊኡ ድማ ኣብ ሰማያት ኣብ ቅድሚ መንበር ፍርዲ ምስ ቆምና ክቕላዕ እዩ ትብልሲ ከመይ ገሊኡ ኣብ ምድሪ ከለና ገሊኡ ኣብ ምስ ሞትና ትብልሲ ኣይተረድአትን መቑር መብርህ ደልየን እዩ ኣራይሺ ይሰምዕለው ኣቦና ናብ ኣቦና ኣብቲ ኣብ ሰማይ ኣብ ቅድሚ እግዚአብሔር ፍርድና እንዲና ክንቅበል እንድሕር ደኣ ሰብስቲ
زغبرسي غبرخ صعباي لو حواريا يوحنس ويتاون بعلو نو مصالخو نخلو كم غبرو كفديه إلنا له أبتو إنجيل ماتيوس إسران حمشانون نتوم بيمانين متساقام نزنبارو سبات بتسميه أيستخمنن قشاهوين تقبل متي أي تقبلكم يلوم نساتهم جناون نعو خالق من لاش كبلو خلوينا نرم علتي ده كله حاجة كلمة جابير قولسي بتيز جبر كايو مخنيات زبال نجار يبلكان مالتي مخنياتو أكل مجابير خاجر كاب جابير كأزق ولا حرب نجار يلن مالتي تاب سماي بزين حزاب بمدرخة نالبات السبات تاب الصور كن قبل نخول بعاب يخاب كلمة جبائة حاجات كا مقلاس ونا له مالتي لازم بخمس ما قد خنري عن إن ويتاون بعلوسي نتوم سبات أباخدكم حاتيات زي بلو ناس بتساير ماي ما هو إنجلي يوحنا شو ما تزال نساتهم قزمو رخيبنا إلى ما أمسيهم قلنا نساتهم كا حاتيات نياني رمال كن مجابي أكن مكروس حاتيات نياني يوم نساتياتهم سلازي نتاي تبل المسبلو أباخدكم حاتيات زي بلو يرمايلو سلازنا كلهم أبقون بارهم حاتياتهم تصحيفهم مالتي تحيزهم مزمتو من خادر ويا مخالو خلون نر مالتي لازم بخمسي ما قدي تي أبكن مسب بهذا بخمسي كنردو أنا خلينا حنتا كن مجايك أبسمك مخنيات بزيب ولا ما قدم مالتي بزيان كلتي أن ردين البته بأمريكا تخا وسقله صبو እግዚአብሔር ይመስገን صبو تغليظ الله ቃለ ሕይወት يسمعلنا እቲ ብስጋ ዝግባእ መቕፃዕቲ ኣብ ቦታኡን ሰፊሕ ርኢና ነርና ብስጋ ዝግባእ መቕፃዕቲ እንታይ ኣብ ቦታትና ክገልጽዎ ኣለውሲ ብሞተ ስጋ ሞተ ነፍስ ብርደተ መቃብር ርደተ ገሃነም ኢሎም ንኽልጥየን የጠቓልልዎን ማለት ሄሮድስ መልአኽ እግዚአብሔር ከሃርሞ ሓሲኹ ክመውት ከሎ ብስጋ ተሓሲኹ መማቱ ኣብዘይ ዕድምኡ ብሓጢኣት ምኽንያት መቕዛፉ እዚ ብስጋ ዝቕፅዖ ዘሎ እዩ ማለት እዩ ምስ ሞተ እታ ህይወቱ ኣብ ቅድሚ ኣምላኽ ትፍረዶ ኸ እዚ ኸኣ ናይ ነፍሲ ፍርዲ እዩ ማለት ስለዚ ኣብ ሓደ ሰብ ኣብ ሓደ ፈርዖን ወይ ናብ ሓደ ሄሮድስ ክልጥየን ተፈፂመን ኣለዋ ማለት እቲ ግዜ መቕፃዕቲ بمقطعات من الساح انت خوينو جن نابنت كم بعل ناب كرنو صار جن شو عت عمت بسقا مستقصع بين الساحات مليسو مالت سلازي تنايس ناي مدرن ناي سماين ناي سقان ناي نفس المقطعاتي بناي فرعونن بناي هيرودسن بخلتين كنرين صبغ مجلس زهباناي خوينا نسمعن يغني له قال هيوت يسمعنا آمين نقول لهنا قال هيوت يسمعنا حراي جزينا نتقملو ምናልባት ኣብ ቴክስት ወይ ከዓ ኣብ ምልክታት ሕቶታት እንደዚየልዩ ሕቶታት ንዓይ ዝረአየኒ የብለይን እዞም ኣሕዋትና ኣብ ቴክኒክ ዘለው ዝሓዝዎ እንደዚየልዩ ከምኡ እንተኮይኑ እቲ ግዜና ይቐርብ ስለ ዘሎ ኣቦና ኣበይ ቀሺ ወልደ ትንሳኤ ማእኸልና ኣለው ቃለ ማዕዳን ሂቦም ጉባኤና ከዓፅውልና ብጸሎት ከዓፅውልና እዚ ኣውደ ምህረት ናብ ኣበይ ቀሺ ወልደ ትንሳኤን ናብ መንፈስ ቅዱስን ይረክቦ ኣለኹ أبونا أبي كشافوركي قال هيوت يسمعلنا زمت زلو سولوس نحنا نتلنا أملاكا انت فقدو
بز مستيرن السحة إنا كنكسلو كابروحقن كاب كربان كاتاتل وزلهم نزقباي بفلاي مستيرن السحة نخا مسهيوتنا ناتحازنا أب هيرودس أب بيتروس أب باولوس انتدعو سيدنايو لأن السحانة نتهم كونو زلنا ناب تاريخ قصة رئيس لزواسدنا أنا خلومي أنا خلومي بعبينا ينسحل له مستوم بمسمع مقطعات سميعهم زن السحودية مستوم زبانهم لحصوص زملاس دي ويك مستوم لبو ما تريروم زلو نمقزفت صبي زلو دي أنا كاباي جميرنا أنا خبير له نسحان كل سبز ملكتي ياتو أزي كفوت أفدق مستير زبهال كالوت مستيرات أبتوسنا جزء نزتوسنا سبات كون خاليهم مستيرنا السحاقن كابز عبيك سابزنا عسى نقوله حبرة سب نقول أماني زملكات مس أملاخ نراقبه كفوت أفدق سلزخنا بزح جزء نسحاق اللي على كله مس هيوتنا ناتحازنا مستزلنا يو مستزحلفنا يو مستنسقمو زلنا ناتحازنا كنام بوان كنترجمون كنستنتنون قدس بيت كريستيان حضرات بال مو زافير يحجزنا دقيمة أبيك أشول مسؤول له زي أو دمهرت ناب أبيك أشول ده تنسعد ناب منفس قدسنا ركبه الرأي كمان سيهم كلهم أبوتاتن أديتاتن أحواتن حاتن أبزز لهم سلام جزي أبيهر نعخاتكم يخون جزي أبيهر أملاخنا نزع الدلزي زهبنا دماء كبرن مسقانا نعوء يخون أبونا أبيك أشي أفورك إدما سلازو مهارونا سلازو مرحنا قال أملاخ دما سلازو كافلنا قال هوات يسمع لنا زمنا قلقلتكم يبارخ እግዚአብሔር ኣብ ኩሉ ኣገልግሎትኩም ዓወቲሃ ብኩም ንዓና ድማ ነቲ ክንሰምዖ ዝፀናሕና ንዓይኡ ኢልና ኩልና ከምና ነናይ ውልቅና መልእኽቲ ኮይኑ ተቐቢልና እቲ ክንፍፅሞ ዝግባአና ክንፍፅመሉ እቲ ክንገብሮ ዝግባአና ድማ ክንገብረሉ እግዚአብሔር ይሐግዘና አቦና ቀሺ አፈወርቅ ክጅምሩ ከለው ትርጉም ንስሐ ኢሎም ክጅምሩ ከለው እንታይ ኢሎምና ነይሮም ኃጢአት ኣብ እግዚአብሔር ምርሓቅ እዩ ንስሐ ድማ ናብ ኣምላኽ ምምላስ እዩ ኢሎም እዮም ጀሚሮምልና ኣብ ራእይ ዮሐንስ ናብ ሸውዓተ ኣብያተ ክርስቲያናት እዩ መልእኽቲ ተጻሒፉ ናብ ተቐዳመይቲ ቤተ ክርስቲያን ኤፌሶን ናብቲ መራሒ ዝተጻሕፈ ኣብ ምዕራፍ 2 ራእይ ዮሐንስ ካብ ቁፅሪ 3 ክሳብ 5 ትዕግስቲ ኣለካ ስለ ስመይ ኢልካ እውን ተጻዊርካ ኣይሰልከኻን ግና ኸነ ተቐዳመይቲ ፍቕርኻ ሓዲግካ እያእኻ እሞ እዚ ረኺበልካ ኣለኹ እምበኣርሲ ካበይ ከም ዝወደቕካ ዘክር እሞ ተነሳሕ ነተቐዳማይ ግብሩን ግበሮ እንተዘይኮነስ ክመፀካ እንተዘይተነሳሕኻ ነትቃወሙ ቀንዲል ካብቲ ስፍራኡ ከዝብሎ እየ ኢሉ ትዕግስቲ ከም ዘለዎ ስለ ስሙ ኢሉ እውን ከይሸልከወ ከይደኸመ ክንደይ ከም ተፃወረ ይምስከረሉ ኣሎ ግናኸ ድሓርከ ጎደሎ ተረኺብዎ ነታ ቀዳመይቲ ፍቕርኻ እንታይ ጌርካያ ሓዲግካያ ኢኻ እሞ እዚኣ እንታይ ገረልካ ረኺበልካ ኣለኹ ከምቲ ኩሉ ግዜ ንብሎ እግዚአብሔር ኣበይ ነርካ ይኮነን እንታይ ደኣ ኣበይ ኣለኻ
نايت مال صدقي لما بحاتيات اندحر تزازيمو اتناي لما إذا فردنا نايت مال حاتيات لما بنسحنا بصدق تمسينا دما اتناي لما نسحا تاي قبرنا يصدقنا مسجزي أبيهر دما يتعرقنا أبتافق ده حمشان تايلو امبارسي كابي كم زودة كا ذكرمو تنسح نتقدم أي جبرون جبرو انت زي كونس كمس أكا انت زي تنسح خون نتقاوم قنديل كام كابت سفرقو كازبولو إيه مجمريا خم دبلنا يو تعجسي خم زنبرون سلاسمو يلو كله بزي مثل شاو كم تسعوره جنا خدحر نتقدم أي تفقر حديقو قدلو كم زرو خبرلمو تايب لله جزء دمات مالختي كابي كم زودة كان تاي جبر ذكر كاجن سقاي تبل تاي جبر تنسح نتقدم يقرون تاي جبرو مخنياتو تقدم يقبرون تاي خوي نزلوا تعرف الله بخالق جبر تتكي له حجي تنسحها تملسمه نتي قدام يقبري جبرو انت زي كونس كمص اكايه مخنياتو ممصاي ترفني انت زي تنسحغابون نتقاوم قنديلكا كافت سفرؤ كزبولو ايه لو مزمل اختزي نابتي ناي افيسون زي كنا لو من امن يزمل اختزي ناباي ناباخوم ناب سباي ناب سبيتي ناب عبي ناب نشتي ناب كهن ناب دياقون ناب باباس ناب مؤمن ناب قيح ناب صليم ناب كل يو ازي ملእخت ازي تصحيفو زلو امو املاخنا كمتي كنمهارو زمسنا كيد ودي كاخايلو ايشغوغون املاخنا موداقنا يكونن اشغير وزلو كم نودق فليط ممتن سئغرلنا يو مجاينا يكونن كبيد وزلو كم نجاجة فليت أمه مملسي نسحة جيرلنا إيو سأجام كوين لمن تأيو كابزو ودا قوة أي تسئن كاب تجاجة قوة أي ملسن كابز رح كود ما أي قربن كوينو أمه قالت إيفا انتاي كما تسئن تنسح انت زي تنسح خاجن نتقاوم قنديلك كابخ انت قبري كوزبولا إيه أمه أبوتات أديتات أحوات أحات إجزي أبيهر تفعلوا ممهران أبوتات أحوات النهابة زمهران نازلو وديقنا بزودقنا يو كنترف تفيقنا بزت أفعنا يو كنترف إلي كونن تايدا كاود كتنام انت غتنسعنا كام مقاينا كام مدفعنا دمام انت غملسنا يو زمهران زلو أمو تمالي توديقنا لو من تنس تمالي تفينا لنا لو مجن نملس صباح لو موديق اللهم وديق حدر صباح غتنس صباح هينا هنانيا لو متفي اللهم صباح ملس صباح نسح صباح عيناتنا إياه صباح تحضرنا دما ناي صباح انت يالوا ناتا ناي رئسا اللوا امو اتي نمهارو زلنا قالو نمفلات راح ديكونه انت هيدا فليطنا مجد اجزي ابيهر كنحزلو فليطنا دما بنسحا كاود قتنا كنتنسالو انا كمهرنا امسيوم ابونامو تملسنا فرنسحا تملسنا فرتنسايه تملسنا دما كابتي زرحقنايو بنسحا نابغزي ابيهر نقربلو نملسلو نتنسالو كاودقتنا دما يغبرلنا زي ابيهر سنايو زي ابيهر تفعلالي نغرغرو يمهرنا الله نتا أوانجيل يوحنس معرف 15 زلا نذكرها مصي انت زي نغرمسي حاتيات أي مخونا من نيرو مصي انت زي نغرمسي
حاتيات أي مخونا من نيرو لو من حاتياتنا مخنيات يبلنان حاتيكم اللهم تنسحوا بحاتيات وديكم اللهم بنسحة تنسوا بحاتيات أفيكم اللهم أمو بنسحة تملسوا إلو أملاخنا ببجزئو ببمعلتو ببساعتو مهرنا علمو تمهارو راح وين نخنبر زي كل الناس انتهي دا نتن مهارو اب جبري نخنو علو تقسخن تقصل لي كونن تقص تقيسنا تقص زبلنا تزيقرنا معراف ملوء شمديدنا تمعراف زبلنا انت زيقرنا معراف بمشمدادنا تقص بمتقاسنا اب قدم املاخ دو كنبل اي نخلن انامو اتزنقرنا اب قبر خنو علو زيابيهر يحقزنا دقيمة نبنا أبي كشي أفوركي قال هو يسمع لنا عدمان عنا دما يهابلنا زي من أقل قلتكم كل دما زيابيهر يبارخ أبنا أبي كشي أفوركي كل جزية مززل كنتات تا مستبقوا بأنت سلام قرنائنا صلت نعصمو إذا مستبقوا بأنت سلام أبصحكم ناتكم براكي ناتكم إمهارنا دما خنقبل لومي ناباخم إيو أمو أبوتات أديتات نايب حقي إزي كابتمالي زرعنا إيو بالجزيرة نايزاقوال 10 شمنته قلعة إيدان إقران سئينا زلا زرعية اندعي ددك أنا مؤخفنا بلهم ددك أنا مؤخفنا بلهم أحاتنا ما أوقفنا بلن نايب حقي كبدخا زبلعو من قبره بزي قدس إكي قبري حما قبرخم مخانوكن كنو كنصلي اللي عاء زي آمنا البات أفرخي باخمان تزاريبا كنداي دما ساقمان كقلصا زي كالا وي أما قبر زلوا وي أبسقاي زلواون اللو أمو زي أبيهر حافشاوي نتخبابينا محرات كوردلنا نجأكنو كرهرهلنا نزبدلو زي أبيهر لبوم تنكفو كملسلنا قدم نأراويتنا نتصارف نرنا نمجن سبيو أراويت كوينو إذن نريئو إنو سمعو زلنا بار آياس اللاسية زتفترة سب زقوبرا يكونا نمو إكزي أبيهر نعاين عخاتكم نخلو سب مئنت خقبرنا كنس اللي يقبعنا مو كابز خمزي يدحننا أبسقاي زلوا بعدمئنا عشت زخونا دكنا أحواتنا زخونا ولدنا زخونا إذي شقرن مكران قفعن حمق نقرن زبطحم زلو دما إذي أبيهر مودعتا كقبرلو كلنا بززمت زلوتهم أصبقنا خم أجند حجنا نهاجرنا نهزبنا نبيت كريستياننا نخبابينا نريو زلنا كنصلي እግዚአብሔር ንኹልና ይሐግዘና አቦና አበይ ቀሻፍ ወርቂ ናባኹሚ ስለ ሁሉ እግዚአብሔር ምስጋና ይብጽሐዮ አቦና ናባኹሚ አነስ ተቀባሊ ናባኹም ዳ አራይ ታብ እንተ ሰላም መብጽሐልና አቦና ተልያ መጽሐፍ ምሳኹም دحان قبرنا أبعد بلي مهارنا تقوللناهم ترى ودو هذا كلنا ناتكم يا دياس أبو نزول السماس ناتكم يا أخي ما يقدر حل كن قبل بانا يا جايش لا قبر هذا ناتكم الرأي كلنا مو نصلات حفنبل كابز الزلنا يو حفنبل من سلام زت صلات كان بحدش كلن زعزي أبيهر أبا قويتانان مدحنان إيس كرسوس ما أنت سلام إذا حنتن لعلو كل زغنات قدس بيت كريستيان لمن لنا أبلع لهزبين مؤمنانين بزح سلام كب نقول سلام سلطان زلو እግዚአብሔር አምላኽና እዩ ما أنت سلام تصليو أب سمايات نبرابنا سمكاي قدس منغستኻ ትምጻእ فقدك خمت أب سمايكم دم أمدري يكون عليت انجرانا لمهبنا احنا نزبدلنا بدلهم كم زحدقنا لهم بدلنا نقصنا ندقلنا كبكفو عدحنا نمبرا فتنا يتأتونا منقستن حيلن كبرن نزل عالمنا تكايما أمين وزيت يا مريم بناي قدوس جبريل ملاك سلام تا سلام لك له
بحلنا خي دنقلي خي بسقا خون دنقلي خي أدي زابير صباحت قويتا سراوي سلام لك كله سخي كاب أنا السبرختي خي فركر سخوم برخيو وملئت تسقى زابير مساخيو أوفست الدس والكي حتياتنا خسر يلنا نفتو ودخ يسوس كريستوس ما انتانا محرت لمن لنا امين ونقول تحيا بها لمنا كان مالكنا لنا ونقول سلام سلام هبنا كان اخام او جابيرات بيننا صقطوا نفسنا كان نفلت بعد املاخ بلنا قدسم كان سمن نصوعنا لنا فما يزل خان سخا سلام كابلع النفس كلنا احضر عبد عالم زمن بارنا بسلام حلو ولما راحت النسبه سلطانن بقدسم كا سلام حبهم ابزريانا نزلو مكو انت عذاب كا مخرهاب امتاونان مصانان زلو غراوتنا بكل سلام حلوهم ودوم بقنعون هيوت كنبرن بكل سنه املخو دمان اخان اجيابير بمفرح بحياونات كنركب بكريستوس مسؤول منفس قدسن مسغانان صنعتن بوزلكا لمن كل سعن نزل علم امين قدوس اجيابير املخنا نجسات نقص ناي فطران فطاري ناي امالخت املاخ نسخان بين خاخمو كم مسراق سام عرب كاب سمين كسعدبو بسم كان زل علم تمسكن يكون امين نزي ما ادي وزخنا قالكا ابت فلاليه بتا خوينا بمرخو بزهان كنمهار عدل زغفت كالنا زمهرو ابوتات أحواد ما سلذهب كنا كبرن مسجانان نعخا يخون توم زمهرنا عدمن عنان هبلنا زمن قلقلتهم دما بارخلنا نحنا دما قال هيوت يسمع لنا لنا طرح مريقنا سكن بلدي كنا هيوت كنرخبلو مسيوتنا توهايدو دما إذن السحا تمرتن السحا أنا سيحو ناب قدس سقاخان ناب كبر دم كان زقرب كوانا النادما السخا حقزنا آمين ناب سمعتي طرح مخان أدحننا آمين سمعنا تكبرتي سمعنا كابز ودقنا يو تنسأتي سمعنا كابز رحقنا يو قربتي سمعنا كابتت أفعنا يرمى بنسحا تملست قبرنا أنا يكون كن زفردكم إذا زارب زلخيو قال زفردكم إلك أخمو إذا قال زي فرادينا زي كونس مصدقنا كخون أملاخنا نسغا حقزنا كلنا عدا حاتيات أبلبنا أقمتنا يركب اللي اندابلنا أينا نبر زلنا مو قدس اجابير املاخنا نحنا كداف بصباح بدحر صباح بدقيق بسكند تخون وين اين فلطن انامو كاب عدانا عدا حطيات بنسحا كنصري ناصخ نكون كم قالكا ننبر اسغا حجزنا امين كم قالكا ننبر اسغا حجزنا امين كم قالكا ننبر اسغا حجزنا امين انريو نسمعو زلنا أب هاجرنان أب قرابتنا نريء زلنا حمق نجر دما زابير أملاخنا نسخا لوت ألنا نتوم أب سلطان أمري حنا زلو كم تلب نقص أب كرم أملاخ كم وحز مسنو إزبهال نلبهم تنكف زابير أملاخنا ناث أوجم دم يفسسالو سلام كوجد ما نقول سلام نسخة خمو نلبهم تنكف نابزته ناب عرقي ناب طاولا مصيم سلته زفسس زل دم سلته زطفع زلوا نفسات سلته زقفع زل حزبي سلته زعن زل نبرت سلته زباتاتن زلو سدرابيت كحسبو زابير أملاخنا نتوما بسلطان زلو ساب قبرم كم ساب يحسبهم آمين نعنا دما ساب قبرنا نحما قرئنا خندنقز آمين مفتحنا تكايو نهنا يكونن نعاغانا مفتح زلو كنت أرع ساب قبرنا آمين أبانا تزوع لك
أبدك أنا تزوع الكيلنا نتشنك مكران نري زلنا دكنا نحنا أبو خمزلنا غيرنا نتسقاي كنكافلمو نباها نتقرع السخ حق زنا نحنا إزي بلعني إذا أيستني النابلو زبخيو قلعو إنا نعب زلنا إذا نريئو زلنا جن مرج زي كنا نقرر مروي متركسي نخب دمون قراس انجرا منسعي سئنا ميم هزانات زبخيو زلو ولدوين قراسن كوبايا ماين ندق امسئنام زساقيو زلومو سخانا بركات املاخ سخانا رويت املاخي خامو نقول السخ حلفو نقول السخ حلفو نقول السخ حلفو كفي زلو قدمي خاسب زقدمي سبسله زقدمي امو سبن دحريت كوينم نسخا قدم املاخنا نسخا قدم املاخنا نسخا قدم املاخنا يا اخلكم بلنا ابت خبابي ورا سلام اسمعنا ردحنا اسمعنا زي اب عالمنا وريد زل حمام دما سخاق انطلنا فوس معرت كالا اخلنا ترخيبي زلو مدهانيتكم بللنا ناب كل الخباص حدما نتن مدهاني الزفريا زلو دما እግዚአብሔር املاخنا كل زخون كفريا دما اسخا حجز እግዚአብሔር املاخنا سلازام شزي انا مسكنك سلاماويت معلتو علكنا انا مسكنك سلاماويت ليت دم حضرنا زوفرو دحني اتولنا زغشو دحن ملسلنا كلهم وليدنا نعبيم زلنا اوداتهم اولدهم عبيتهم نعشتهم بارخلنا نعخا زخونو قبرلنا نعخا تخوينا من عنا خونو نعخا زي كون قن ما انما يكونن يمو نعخا قرنا خا نعبيم نعناون مستير كان طبب كان قلصلنا تقابت بنفس التأثر فتحلنا فحزب ولا اكبلنا صبال زلو مسترف طرلم حممان فوسلنا حزنانا صنانا علنا طميام زلو نسعلنا عرقان كدنلنا دينا قدس رنجد مريم ملادنت بناي ملائكه ترادأنت بناي نبياتن حوارياتن صادقانن سماعيتاتن ጸሎታይ ትፈለየና ካብ ቅድጅ ወርጅ ሰማይት በረኸት ረድኤት ክፈለና ከም ትንስኽ ሰዓመት እሙን ዝኾነ ንሕናውን ኣብ ቅድም ዝኾነ ይኹን ክሳዕመት እሙናት ክንከውን ንዑ ዘጽናዕኻ ንዓና ድማ ናይ ጽንዓት መንፈስ ዓድለና ኣብ ሰማያት ትነብር ኣቦና ስምካ ይቀደስ መንግስትኻ ትምጻእ ፍቃድካ ከምታ ኣብ ሰማይ ከምኡ ድማ ኣብ ምድሪ ይኹን ዕለት እንጀራና ለማህበና احنا نزبدلنا بدلهم كم زحدقنا لهم بدلنا أبسنا عندنا كفو أدحنا نبرة فتنا يتأتونا انقستن حيلن كبر النزل علمنا كائم أمين وزت يا مريم بناي قدوس جبريل ملاك سلام تا سلام لك الله حلنا خي دنقليخي بسجاخون دنقليخي أدي جابير صوات قوي تسراوي سلام لك الله سخيك أب أنسي برختيخي فركر سخون برخيو أو ملئت تسجع يا بيهر مساخيو أو في السيتي دسي بلكي حتى يتناخ سريلنا نفتو ودخي يسوس كرساس ما انتانا محرت لمن لنا امين يفتح ويشرك دينا واملاكنا مدهن يسوع كرسوس كان سريحات دمساسي ابس ولدو لبركسات ابراهيم انتم ابويا كانت واهويا دياقونات ادو انس ايرغو حصانات ببسمكم كونوا فتحان ونصحان يرسين رسكون دلوال المكس سمات እግዚኦ መሐረነ ክርስቶስ መል 12 እግዚኦ መሐረነ ክርስቶስ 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 ጸጎን ኦ አብየ ቀሲስ በጸሎትከ ቅድስት بزحلفي محارنا بزمتصخ يحلونا بنت مريم نبل 12 ጊዜ እግዚኦ መሐረነ ክርስቶስ በእንተ እግዝእትነ ማርያም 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 መሐረነ ክርስቶስ ጸጋ ጎይታና ኢየሱስ ክርስቶስን ፍቅር እግዚአብሔር አቦን ሕብረት መንፈስ ቅዱስን ምሳይን ምስኩልኹምን ይኹን ስለ ሁሉ እግዚአብሔር አምላክና ምስጋና ይብጽሐዮ ደጊመ ነቦና አቤ ቀሺ አፈወርቂ ቃለ ሕይወት ይስማዓልና ኩልኹም ምእመናን ድማ ስለተሳተፍኩም እግዚአብሔር ንኹልና ኣብታ ሰማያዊትን ዘለዓለማዊትን ቤቱ ድማ ቁጽርና ከይጎደለ የሳትፈና ብሩኽ ለይቲ ይግበረ